أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب عيادة المشرك. مانا بۇ مۇشرىك كىشىنى يوقلاشنىڭكى ھۆكمىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى بابلاردا، ئەنە، تۈنۈگۈن ئوقۇغان، قانداق-قانداق كىشىلەرنى يوقلاش كېرەك دېگەن مەزمۇندا ئىمام بۇخارىي باب قويدى ھەم ھەدىس كەلتۈردى. ئەمدى ھازىر مۇشرىك بىر ئادەم مۇسۇلمانلار بىلەن ئارىلاشقان بولسا، يەنى ئىسلامىي دۆلەتنىڭكى پۇقراسى بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇشرىكنى كېسەل بولۇپ قالغان بولسا، ئاغرىپ قالغان بولسا، مانا ئۇنى يوقلاشقا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بىر بالا يەھۇدىي ئۈچۈن بولغان، يەنى يەھۇدىينىڭكى بىر بالىسى. بىرتى بۇ بالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە خىزمەت قىلاتتى. شۇنىڭ بىلەن بۇ بالا ئاغرىپ قالدى دەيدۇ. ئاغرىپ قالغاندىن كېيىن، مانا بۇ بالىنىڭ قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يوقلاش ئۈچۈنچۇ، يوقلىغان ھالەتتە كەلدى. ئەمدى ئاغرىپ قېپتۇ بۇ بالا دەپ، مانا يوقلاپ كەلدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى. كېلىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، «أسلم» دېدى. ئەمدى ئاغرىپ قېلىپ، ئۇنىڭكى ئەھۋالى، ئەجىلى يېقىنلىشىپ قالغاندىن كېيىن، ئەمدى بۇ بالىنىڭ ئۆزى ئۆلۈپ كېتىدىكەن دەپ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە، «سەن مۇسۇلمان بول» دەپ شۇنداق دېدى. شۇنىڭ بىلەن بۇ بالا مۇسۇلمان بولدى. مۇسۇلمان بولدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۆزىگە خىزمەت قىلغان بىر يەھۇدىي. ئەمدى بۇ بابنىڭكى ئۆزىدە مۇشرىك دەپ ئالدى. چۈنكى مۇشرىك بىلەن يەھۇدىي دىنىنىڭ ئېتىقادى ھەر ئىككىلىسى نېمە؟ ئوخشاش. قانداق دېگەندە، مۇشرىكنىڭكى ئۆزى، ئۆزى ياسىۋالغان، قولىدا ياسىۋالغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى بىزنىڭكى خۇدايىمىز، بۇ خۇدا كىچىك خۇدا بولۇپ، بۇ كىچىك خۇدانىڭكى ئۆزى بىزنىڭ قىلغان ئەمەللىرىمىزنىڭكى، ئىشلىرىمىزنىڭ ھەممىنى چوڭ خۇداغا يەتكۈزىدۇ. شۇڭا بىز بۇلارغا نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز، ئىبادەت قىلىمىز، نېمە دېسە ماقۇل دەيمىز دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەمدى بۇ يەھۇدىيلار، يەھۇدىينىڭكى ئۆزى ئەسلى تەۋھىد دىنىنىڭ ئۈستىدە بولسىمۇ، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى چۈشكەن دىننىڭكى نېمىسى، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ دىننىڭ ئۆزى تۈپتىن نېمە قىلىپ كەتكەن، ئۆزگىرىپچۇ كەتكەن. مانا ئۆزگىرىپ كېتىپ، ئۇلارنىڭكى دىنىي ئېتىقادىدا شېرىكلىكچۇ كىرگەن. قانداق دېسە، مانا ئۇزەير دەپ ئاللا تائالا بىر پەيغەمبەرنى، بىر ئادەمنى ئۆزىنى يەھۇدىيلارغا پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەندىن كېيىن بۇلار، مانا بەزى نېمىلەرگە، مۆجىزىگە قاراپ، بۇ ئۇزەير ئاللانىڭكى ئوغلى ئىكەن دەپ، مانا ئاللاغا مانا ئوغۇلنى ئىسپات قىلىش ئارقىلىق ئاللاغا نېمە قىلدى؟ شېرىكچۇ كەلتۈردى. شېرىك كەلتۈرگەندىن كېيىن ئاللانىڭ ئوغلى دېگىنى، يەنى ئاللانىڭكى ئوغلى، بىز ما ئوغلىغا بىز نېمە دېسەك ماقۇل دەپ قىلسا، بۇ ئاندىن كېيىن ئاتىسىغا دەيدۇ. شۇڭا مۇشۇنداق قىلىمىز دېگەن بىر ئېتىقاد مۇشۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دېدى؟ ئۇنى مۇشرىك دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. ئاتىغاندىن كېيىن ئەمدى مۇشرىك، ئەمدى ئەھلى كىتابچۇ. ئەگەر ئەھلى كىتابنىڭكى ئۆزى، ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق يەھۇدىي بولغان بىر بالىنىڭكى ئۆزىنى يوقلاپتۇ. يوقلىغاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى شۇنداق كىشىلەرنى يوقلاش شۇ كېرەكمۇ؟ شۇنداق دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ يەنى ئۇ بالىنىڭكى ئۆزى ئاغرىپ قالغان، ئاغرىپ قالغان ۋاقتىدا بۇ بالىنىڭكى بىز ئەمدى دىننى دەۋەت قىلدى. ئەمدى دىننى يەتكۈزىدۇ دەپ بېرىپ، شۇ مەقسەتنى ئۈمىد قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ يوقلىغان. يەنى دېمەك، ئاشۇنداق بىر كاپىر ياكى بىر مۇشرىك ياكى بىر كىشى بولغان بولسا، يا بىزنىڭ قوشنىمىز ياكى بىللە ياشاپ قېپتۇق. مانا شۇ كىشىنىڭ ئۆزىگە بىز ئارزۇ قىلىش ئۈمىدىدە، بۇ مۇسۇلمان بولۇپ قالىدۇ ئەمدى، ئۆلەي دېگەندىن كېيىن دەپ، مانا مۇشۇ مەقسەتنىڭ ئۆزىدە بىز ئۇنداق كاپىر بولامدۇ، مۇشرىك بولامدۇ، ئۇنداق بىر كىشىلەرنىڭ ئۆزىنى يوقلىساق نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. نېمە ئۇ؟ ئۇ ئىسلامىي دۆلەتنىڭ پۇقراسى بولسا، ئۇ كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ئۇ كىشىنىڭكى، ئۇ كىشىلەرنىڭ ئۆزى بىزگە رەسمىي تاجاۋۇز قىلىپ، ئۇنداق بىر زۇلۇم قىلىپ، رەسمىي ئۇرۇش ھالەتتە، يەنى دۈشمەنلىك ھالەتتىچۇ بولمىسا، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئۇلارنى مانا ياخشى نىيەتتە، يەنى دىنگە ئەكىرىش، ئىسلام دىنىگە كىرىپ قالدى دېگەن مەقسەتتە ئۇ چاغنىڭ ئۆزىدە يوقلىساقچۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭكى ئۆزى رەسمىي بىز بىلەن دۈشمەن. بىزنىڭ زېمىنىمىزنى بېسىۋالغان، بىزنى مۇشۇنداق ھاقارەتلىگەن، مۇسۇلمانلارنى كەمسىتكەن، ئۆلتۈرگەن، پۈتۈنلەي مانا ئەركىنلىكتىن ئىبارەت بولغان، ئەركىنلىك، ھۆررىيەت، ئازادلىقتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئۇ چاغدا توسقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يوقلاشقا بولمايدۇ. چۈنكى ئۇ دۈشمەن. ئۇنى نېمە دەيدۇ، ئۇنى ئۆلىمالىرىمىز بۇنداق ئىش بولغان ۋاقىت ئۆزىدە بۇلارنى مانا يوقلاشقىچۇ بولمايدۇ. يوقلاش ئاشۇنداق بىر مەقسەت بولغان بولسا، ياكى دىنغا ئېتىقاد قىلىش بىر ئېھتىمالى بار، ئىسلام دىنىغا، ياكى باشقا بىر مەقسەت بار. شۇ مەقسەت ئاساس قىلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە يوقلىساق نېمە ئۇ دۇرۇس. شۇ يوقلاش ئارقىلىق ئاندىن كېيىن بىز ئۇلار بىلەن ئارىلىشىپ، رەسمىي ئۆزىمىزنىڭكى، بىزنى، ئۆزىمىزنىڭكى گەپ-سۆز، ھەرىكىتى، قىلىقى، مۇشۇنداق ئارقىلىق ئۇلارنى رەسمىي تەسىرلەندۈرۈپ، ئۇلارغا گەپ قىلىپ، مۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئارىلىشىپ، ئەگەر كېسەل بولۇپ قالغان ۋاقتىدا مانا ئەڭ ئاخىرقى ئىش بولغان بولغاندا، ھەق بولغاندىن كېيىن، ئۇ چاغىمىزدا بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى يوقلىساقچۇ بولىدۇ. مۇشۇنداق ۋاقىتتا بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يوقلىغىنى ئۆزى خىزمەت قىلدى نەچچە يىل، ئۇ بالىنىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى ماقۇل دەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق يوقلىساق نېمە بولىدۇ؟ شۇ مۇشرىكلارنى دۇرۇچۇ بولىدۇ دەپ قارايدۇ. بۇ بىر بابتۇر. قاچانكى يوقلىسا بىر ئادەم بىر كېسەلنى، كېسەل كىشىنىچۇ يوقلاپتۇ. يوقلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ناماز ۋاقتىچۇ بوپ قېپتۇ. ناماز ۋاقتى بوپ قېپتۇ. ناماز ۋاقتى بوپ قالغاندىن كېيىن ئۇ يوقلىغان ئادەمنىڭ ئۆزى شۇ كېسەل يا باشقا كىشىلەر بىلەن جامائەت قىلىپ ناماز ئوقۇسا قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭكى نېمىسى ئۇ؟ مانا ئۈستىدىكىچۇ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ گەپنى قىلمىسىمۇ، مەسىلەن، بىز دەيمىزكى، بۇ گەپنى قىلمىسىمۇ شۇنداق ۋاقىتىمىزدا قىلىمىز. ئاشۇنداق قىلساقچۇ بولىدۇ دېگەن گەپنى بىز بىلىمىز. ئۇنى ئەمدى بىلسەكمۇ، لېكىن ئېنىق ھالەتتە بۇنىڭكى بىر دەلىلى بولۇشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى بۇ جامىئەل، يەنى جامى دېگەن مۇشۇ كىتاب بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئاشۇ ئۆزىنىڭكى شۇ ۋاقىتتا نېمە قىلغان، پەيغەمبەر رىۋايەت قىلغان ئاشۇ ھەدىسنىڭكى ھەممىسى دېگەندەك ئۇنىڭدىن بىر خىل ھۆكۈم چىقىرىپ، پىقھىي ھۆكۈم، ئۇنىڭغا ئالاھىدە نېمە قويۇپ، چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، ئۇنى ئالاھىدە تېما قويۇپ، مەۋزۇ قويۇپ، مۇشۇنداق نېمە قىلدى، ئۆزىنىڭ كىتابىنى مۇشۇنداق يازدى. يەنى بۇ ئەينى زاماننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىنىڭكى، ھەدىسنىڭكى ئاساسىنى، يەنى سەھىھ بولغان تەرىپىنى ئۇنى جەمئىي قىلغان بولسا، يەنە بىر تەرەپتىن ئەھكام تەرەپتىن كۆزىدە بولغان ھەممە نەرسە دېگەندەك، ھەممە نەرسە نېمە قىلغىنى، ئۇنى يېزىقلىق ئەمدى. بۇ مۇنداق بىر كىتاب. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىردى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بىر نەچچە ئادەمكى يوقلايدۇ، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭكى ئۆلۈپ كېتىدىغان كېسىلىدە. يوقلاپ بىر نەچچە ئادەم كىردى. كىرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن مانا ناماز ئوقۇدى، ئولتۇرۇپچۇ ناماز ئوقۇدى، ئولتۇرغان ھالەتتە. ئۇنىڭدىن كېيىن ئۇلار ناماز ئوقۇدى، نېمە قىلغان ھالەتتە؟ ئۆرە تۇرغان ھالەتتە ناماز ئوقۇپتۇ. ئارقىدا تۇرۇپ. شۇنىڭ بىلەن ئىشارەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، «اجلسوا، سىلەر ئولتۇرۇڭلار» دەپ نېمە قىلدى؟ ئىشارەت قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى تۈگىتىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئىمام دېگەن، يەنى ئىمام دېگەن نېمە؟ ئىمام دېگەن جەزمى ئەگىشىلىدۇ ئۇ ئىمامغا. يەنى ئەگىشىش ئۈچۈن ئۇنى ئىمام دەپچۇ نېمە قىلىندى؟ ئۇنى بەكىتىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن، قاچانكى ئىمامنىڭ ئۆزى رۇكۇ قىلسا، رۇكۇ قىلىڭلار. قاچانكى بېشىنى كۆتەرسە، بېشىڭنى كۆتۈرۈڭلار. ئەگەر ئۇ ئىمام مانا ئولتۇرۇپ ناماز ئوقۇسا، سىلىمۇ ئولتۇرۇپچۇ ناماز ئوقۇڭلار. يەنى ئىمام دېگەن گەپ، ئاخىرىدا كىشى ئۇ ئىمامنىڭكى قانداق قىلغان بولسا، شۇنىڭغا ئەگىشىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئەگەشكەندىكى قانداق قىلغان بولسا، شۇنداقچۇ قىلىڭلار. ھەرگىز ئېگىز-پەس قىلىپ، بىرسى ئولتۇرسا، بىرسى قوپ، ئۇنداقچۇ قىلماڭلار، دېدى پەيغەمبەر. شۇڭا دېگەندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن، يەنى ئاشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى، مۇشۇ ئىمام ئولتۇرۇپ ئاشۇنداق ناماز ئوقۇيدىغان ھالەت بولۇپ قالغان بولسا، قالغان ئادەمنىڭ ئۆزى ئولتۇرۇپ ناماز ئوقۇشى كېرەكمۇ؟ ھەدىسنىڭكى زاھىرى بۇ. لېكىن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، يەنى ئەبۇ ئابدۇللا دەيدىكى، دېدى ئەل ھۇمەيدى دېگەن كاتتا ئالىم، مانا بۇ ھەدىس مەنسۇختۇر. نېمىشقا؟ چۈنكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر نېمەسىنىڭ ئاخىرىدىكى ناماز ئوقۇدى. ناماز ۋە ئۆزىنىڭ ھاياتىدا ئەڭ ئاخىرىدا ئوقۇغان ناماز ئوقۇغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆرە ئولتۇرۇپ ۋە ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئارقىدا ئۆرە تۇرۇپچۇ ناماز ئوقۇغان مەسچىتتىكى ۋاقىتىمىزدا دەپ مۇشتاقچۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بىر ئادەم يوقلاپ كەلگەن بولسا، ئۇ ئادەملەر جامائەت بولۇپ، باشتا ئىمام بولۇپ ناماز ئوقۇسا نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇ ۋەزئىل يەدى ئەلەل مەرىدى. مانا بۇ يوقلاپ كەلگەن ئادەمنىڭكى، يوقلاپ كەلگەن ئادەم قولىنى كېسەل ئادەمنىڭكى ئۈستىگە قويسا بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى يوقلاپ كەلگەن ئادەم ئۆزى، كېسەلنىڭ ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئۆزىنى قولىنى قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ نەرىڭىز ئاغرىۋاتىدۇ، قانداقتى، نېمە ئىش بولۇپ كەتتى دەپ، مانا ئۆزىنىڭ قولىنى ئۇ يەردە سىلاپ، ياكى بولمايدۇ كاتتاراق بىر ئالىم، ياخشى ئادەم بولسا، ئۇنىڭغا دۇئا قىلىپ، قۇرئاننى ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ئۆزىنى، بۇنى ئوقۇش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى سۈپلەپ، مۇنداقچۇ قىلىدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب؟ ئەسلى شۇنداقچۇ قىلىشچۇ كېرەك. ئائىشە بىنتى سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھانىڭكى، ئەنھا دېگەن ئايالدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بۇ ئائىشەمنىڭكى ئاتىسى بولغان سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، ئاتىسى. يەنى، ئاتىسى بولغان ئادەم ئۆزىنىڭ قىزىغا مۇشۇ ئەھۋالنى دەپ بېرىپتۇ. مەن ناھايىتى بەك ئاغرىپ كەتتىم دەيدۇ مەككىدە. بۇ ھېلىقى مەككىنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە ناھايىتى بەك نېمە قىلىپ كېتىپتىكەن، شۇ يەرگە بېرىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە ئاغرىپ كېتىپتىكەن. شۇنىڭ بىلەن ناھايىتى قاتتىق ئاغرىپ كەتتىم دەيدۇ ئەمدى. تەشەككەيتۇ دېگەن گەپ ئەسلى شەكا يەشكۇ دەپ كەلسە، ئوشۇ شىكايەت قىلدى، يەنى ئۆزى ئاغرىق ئىكەن، شىكايەت، يەنى ئاغرىدى دېگەن گەپ. تەشەككا دېگەن گەپ تەپەئەلە بابىدىن چىققاندىن كېيىن ناھايىتى قاتتىق ئاغرىدىم دېگەن گەپ. شۇنىڭ بىلەن كەلدى مېنىڭ قېشىمغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھالىتىكى مېنى نېمە قىلىدۇ، ئۇنى يوقلايدۇ. ئەمدى ھالىتىكى دېيىشىمىز، چۈنكى جائەنىڭ ئۆزى، پېئىل، نېنىكى مەپئۇل، ئەل نەبىيۇ پائىل بولغاندىكىن، يەئۇدۇنى دېگەن گەپ بۇ جۈملە. جۈملە بولغاندىكىن بۇ ئانىڭ بىلەن قانداق باغلاشلىق، يەنى ھال. ئۇ چاغ نېمە بولىدۇ؟ جۈملە ھال بولىدۇ. شۇڭا ھالىتى، يوقلىغان ھالەتتە شۇ كەلدى دېگىنىمىز شۇ. شۇنىڭ بىلەن دېدىم مەن، يا ئاللانىڭكى پەيغەمبىرى، جەزمەن مەن بىر مالنىچۇ تەرك ئەتكۈچى قىلىۋاتىمەن. يەنى تەرك ئېتىمەن مەن ئۆلۈپ كېتىپ قالسام. قويۇپ قويىمەن دەيدۇ بىر ماللىرىمنى. ۋە جەزمەن مەن تەرك ئەتمەيمەن، پەقەتلا مېنىڭكى بىر دانە قىزىم بار. يەنى ئاشۇ ئائىشەم دېگەن شۇ قىز شۇكەن. ئۇنىڭدىن باشقا بالام يوق. ئۇنداق بولغاندىكىن مەن ئەمسە ۋەسىيەت قىلايمۇ؟ مېلىمنىڭكى ئۈچتىن ئىككىسىنى باشقا يەرگە بېرىشكە مەن ۋەسىيەت قىلايمۇ؟ دەپتۇ. ۋە تەرك ئېتىمەن ئۈچتىن بىرىنى. ئۇ چاغدا مېنىڭ قىزىم يالغۇز بولغاندىكىن ئۇنىڭ ئۈچتىن بىرىنىڭ ئۆزىنى، ئۇ قىزىمنىڭ ئۆزى خەجلەپ مۇشۇنداق قىلسا نېمە بولىدۇ؟ بولامدۇ، مەن مۇشۇنداق قىلايمۇ؟ دېدىم دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا، ياق، ئۇنداق قىلما. دېدى. ئۇنداق بولسا ئەمسە، دېدىم. ئۇنداق بولسا ئەمسە ۋەسىيەت قىلايمۇ يېرىمىنى؟ تەرك ئېتەيمۇ يېرىمنى؟ ئەمسە قىزىمغا يېرىمنى قويۇپ، يېرىمنى ۋەسىيەت قىلىپ بېرىۋاتىلىمۇ ئەمسە ئۆلگەندىن كېيىن؟ مۇشۇنداق قىلايمۇ دېسەم، دېدى پەيغەمبەر، ئۇنداقمۇ قىلما. ياق، ئۇ قىلساڭ بولمايدۇ. دېدىم مەن، ئۇنداق بولسا ئۈچتىن بىرىنى قىلايمۇ؟ ئەمسە ئۈچتىن بىرىنى ۋەسىيەت قىلىپ، ئۈچتىن بىرىنى ئۆزىنى مېنىڭدىن ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا، ئۆلگەندىن كېيىن مېنى ئايا بېرىڭلار، مايا بېرىڭلار دەپ مۇشۇنداق ۋەسىيەت قىلايمۇ دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە تەرك ئېتەيمۇ شۇ قىزىمغا ئۈچتىن ئىككىسىنى؟ ئۈچتىن ئىككىسىنى قىلىپ قويايمۇ دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەسسۇلۇس ۋەسسۇلۇس كەسىر. ھە، ئۈچتىن بىرى، ئۈچتىن بىرى دېگەن جىق. يەنى سەن ئۈچتىن بىرىنىڭكى ئۆزىنى، سېنىڭكى ۋارىسىڭغا ئۇنى قويماي، ئۇنى باشقا يەرگە بېرىۋاتىمەن دېيىشىڭنىڭ ئۆزى نېمە ئۇ؟ جىق بولۇپ كەتتى ئۇمۇ. ئۇ نېمە بولۇپ كەتتى؟ جىق بولۇپ كەتتى. دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى مېنىڭ پېشانەمگە قويدى. ئۆزىنىڭ قولىنى ئۆزىنىڭ پېشانىسى، مېنىڭ ئۆزىنىڭ نېمىسىگە، مانا شۇ، يەنە، سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ پېشانىسىگە قويۇپتۇ. يەنە دېمەك، مۇشۇنداق يوقلاپ كەلگەن ۋاقتىدا ئۆزى قولىنى پېشانىسىگە قۇنداق قويۇپ، كېسەل قانداقراق، بەك قىزىتمىسى بارمۇ، نېمە ئىش قىلىۋاتىدۇ، قانداقراق دەپ، ئاشۇنداق، مانا ئۇنداق نېمە قىلسىچۇ بولىدۇ. يەنى ئۇنىڭغا غەمخورلۇق قىلىپ، ئۇنىڭغا ئەھمىيەت بېرىپ دېگەندەك، بۇ نېمىنى ئۇنى ئىپادىلەيدۇ. ئىپادىلىگەندىن كېيىن شۇنداق قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. نېمە ئىكەن، دۇرۇس ئىكەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن سىلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى مېنىڭكى يۈزۈمگە ۋە مېنىڭ قورسىقىمغىچۇ سىلىدى. مانا ئۆزىنىڭ قولىنى مېنىڭ يۈزۈم شۇنداق سىلاپ، قورسىقىمنى سىلاپ، مۇشۇنداق قىلدى. قىلىپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، سەئد ئىبنى ئەبى ۋەققاسقا شىپالىق بەرسىلە. ۋە ئۇنىڭغا ئۇنىڭكى ھىجرىتىنى تاماملىسىلا. كامىل، مۇكەممەل ھالەتتە مۇشتاقچۇ قىلىپ بەرسىلە، دەپ مۇشتاق دۇئا قىلدى. ئەمدى بۇنداق دېيىشى، چۈنكى ئەنە شۇ ھىجرەتنىڭكى 10-يىلنىڭ ئۆزى، ھەججەتۇل، نېمىدە، شۇ ھەججەتۇل، يەنى ئاشۇ مەككە، نېمىنىڭكى ئۆزىدە ئەڭ ئاخىرقى، يەنى ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ، ئاغرىپ قالغاندىن كېيىن، ئەگەر ئۇ يەردە ئۆلۈپ كېتىپ قالغان بولسا، مۇھاجىر دېگەن شۇ ۋاقىت ئۆزىدىكى ئەڭ كاتتا نېمە ئۇ؟ ساۋاب. مانا بۇنداق نەرسىنىڭ ئۆزىدە ئۇ يەردە ئۆلۈپ قالسا كەملاپ قالىدۇ دەپ، شۇڭا ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى بۇ يەردە ئۆلتۈرگۈزمەي، ئاشۇ نېمىدە تېخىمۇ كامىل قىلىپ، مەدىنەمدە نېمە قىلسۇن دېگەن مەزمۇن دۇئا قىپتۇ. مانا بەزى ھەمىشە بولدۇم دەيدۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس، تاپىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سوغۇق، ئاشۇ، سوغۇقىنى مېنىڭكى جىگىرىمدە. مېنىڭكى جىگىرىمدە ھازىرغىچە سوغۇق، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مېنىڭ پېشانەمنى، قورسىقىمنى سىلىغانلىق، شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام قولى شۇنداق مۇزدەككەن. شۇ مۇزدەك بولغان، ئاشۇ مۇزدەك نېمىنىڭكى ئەسىرى، ئىزىنى، ئاشۇ ھېسسىنى مەن ھازىرغىچە مەن ئۇقۇۋاتىمەن، ئۇنى سېزىۋاتىمەن. يەنى مېنىڭ جىگىرىمدە دەيدۇ. جىگىرىمدە، يەنى رەسمىي ئىچ بەدىنىمنىڭ ئۆزى دەيدۇ. ئاندا بىر نەرسە خىيال قىلىنىدۇ ماڭا. مانا خىيال قىلىنىدۇ، يەنى شۇنداق گۇمان قىلىمەن دەيدۇ. شۇنداق ئويلىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش بەدىنىمنى سىلىغان، ئاشۇنداق پېشانەمنى سىلىغان، ئاشۇنداق ئىش ھازىرغىچە بار، ھەتتا سائە. ھازىر مۇشۇ ۋاقىتقىچە دەيدۇ. مۇشۇنداق سېزىمەن، مۇشۇنداقچۇ بىلىمەن، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى ما يەردە يۇخالۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يەنى يۇزەننۇ دېگەن نېمىدە مەنىدە. تەخەييەلە يەتەخەييەلۇ دېگەن مەنىنىڭكى ئۆزى نېمە قىلدى ئۇ؟ خىيال قىلدى دېگەن، گۇمان قىلدى دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. ھەم خالا ياخالۇ دېگەن گەپنىڭ ئۆزىمۇ بۇ نېمە ئۇ؟ يەنى گۇمان قىلدى دېگەنچۇ مەنىدە. ھارىس بىن سۇۋەيدتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ھارىس. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، كىردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىردىم. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تىترەۋېتىلىپتۇ. يەنى بەزگەك، شۇنداق قىزىتما. شۇنداق ھالەت بولۇپتىكى، شۇنىڭ بىلەن مەن سىلىدىم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مېنىڭ قولۇم بىلەن نېمە قىلدىم؟ سىلىدىم. يەنى، دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتىكەن؟ سىلاپتىكەن. ئۇنداق بولغاندا سىلىسى نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. شۇڭا دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن سىلەر مېنىڭ ناھايىتى بەك بەزگەك، يەنى قىزىتما، ھەددىدىن زىيادە مۇشتاق بوپتۇ، ناھايىتى بەك قاتتىق، بەك قاتتىق، بەك ھەددىدىن زىيادە شۇنداق بولۇپ كېتىپلا دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنداق. جەزمەن مەن نېمە بولىمەن؟ ئۇكە، مەجھۇل دەپ كەلتۈرىدىكەن. بۇ ئادەت چۈنكى ئەرەبلەرنىڭ ئىشلىتىدىغان نېمىسى بۇ. مەن بەزگەك قىلىندىم مەن. يەنى قىلغۇچى كىم؟ ئاللا. مەن بەزگەك قىلىندىم مەن، قانداقكى بەزگەك قىلىنىدۇ سىلىدىن بولغان ئىككى ئادەمنى. ئىككى ئادەمنىڭكى بەزگەك بولغاندەك مەن شۇنداق ئاشۇ، بەزگەك تۇتۇپ، ئاشۇنداق قىزىق، ئاشۇنداق بەدىنىم ئۆزى قىزىپ ئاشۇنداقچۇ قىلىمەن. مەنچۇ ئادەتتىكى ئۇنداق بولمىدىم، بەزگەكچۇ بولمىدىم، دەپتۇ. دېگەندىكى دېدىم مەن. ئاشۇنداق بولۇش، شۇنىڭ ئاشۇنداق بولۇش شۇدۇركى، جەزمەن سىلىگە مەن ئىككى ئەجىر بولامدۇ ئۇنداق بولسا، ئىككى ئادەمنىڭ ئاشۇنداق بولغان بولسا، دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنداق. ئىككى ئادەمنىڭ ئەجرى شۇ بولىدۇ. مەن بۇنىڭغا سەبرى قىلىپ، چىداپ، مەن ئاللادىن كەلگەن نېمىكەن بۇ، بىر كېسەلكەن دەپ، ئۇ چاغدا چىداپ مۇشۇنداق قىلسام، بۇنىڭغا قارىتا ماڭا ئاللا نېمە بەردى؟ ئىككى سەۋەب، ئىككى ئەجىر شۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ توغرىدا يۇقىرىدىمۇ ئۆتۈلدى ئەنە. ئاشۇنداق كېسەلنىڭ ئۆزىگە بۇ ئادەم ئاشۇنداق چىدىغان بولسا، سەبرى قىلغان بولسا، شۇ ئادەم قانداق بولىدىكەن؟ ئەنە ئىككى دانە سەۋەب، ئىككى ئەجىر شۇ بولىدىكەن. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يوق، ھېچقانداق بىر مۇسۇلماندىكى ئۇنىڭغا بىردە بىر ئازار، يەنى كېسەل. كېسەل دەيدىغان بىر مۇسۇلمان يوق. مانا، پەما سىۋاھۇما. بەس ئۇنىڭدىن كېيىن ئانداق بىر نەرسىكى شۇ كېسەلدىن باشقا. كېسەلدىن باشقا يەنە بىر مۇسىبەت يېتىپتۇ. بىرسى ئاغرىپتۇ ياكى مۇسىبەت ياكى غەم قىپتۇ ياكى ئاتا-ئانىسى بىر ئىش بوپتۇ ئەمدى. دېگەنلىكتەك، يا مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىنى، ھازىرقىدەك ئەھۋالنى ئويلاپتۇ، ناھايىتى غەم قىلىپ، مۇشۇنداق مۇسۇلمانلار بولۇپ كېتەمۇ، ئىسلام دىنى مۇشۇنداق بولۇپ كېتەمۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق بولۇپ كەتكەن بولسا، مېگەرلا مۇشۇنداق يوق، ئاشۇنداق بولغان بولسا، ئاللا تائالا مانا شۇ كىشىنىڭ ئۆزىگە، شۇ كىشىگە ئۇ ئادەمنىڭ خاتالىقىنى نېمە قىلىدۇ؟ چۈشۈرىدۇ. قانداقكى مانا چۈشۈرىدۇ دەرەخ ئۆزىنىڭكى يوپۇرماقلىرىنى كۈز ۋاقتىدا قانداق چۈشۈرگەندەك، مانا ئاللا تائالا ئاشۇنداق شىررىتى خاتالىقنى ئۆزىنى، يەنى گۇناھ سېغىنى ئۆزى يوق قىلىۋاتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. مانا بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، دېيىلىدۇ كېسەل ئادەمگە، ۋە ئانداق بىر نېمەسىنىڭ بابىدۇركى، مانا جاۋاب بېرىدۇ بۇ كېسەل ئادەم. دەيدۇ ئەمدى. ئەمدى كېسەل ئادەمنى يوقلاپ كەلگەن ۋاقتىدا نېمە دەيمىز؟ ئۇ چاغدا كېسەل ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇ گەپنى ئاڭلىغان ۋاقتىدا نېمە دەپ جاۋاب بېرىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب بۇ دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. ئۆزىنىڭكى كېسىللىك ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىدىم. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزگەك قىلىنىدۇ، يەنى قىزىتىلىدۇ. ناھايىتى قاتتىق دەرىجىدە شۇ قىزىتىلىدۇ. شۇڭا دېدىم، جەزمەن سىلەر مانا ھەر ئاينا قىزىتىلىدىكەنلا، ناھايىتى قاتتىق دەرىجىدە قىزىتىلىدىكەنلا. بۇ نورمالچۇ ئەمەس. دېگەندىن كېيىن ئەمەس. ۋە شۇدۇركى، مانا ئاشتاق ھەددىدىن زىيادە بەك نېمە قىلىش، مانا ئاشتاق قىزىتما بولۇشنىڭ ئۆزى شۇدۇركى، جەزمەن سىلەرگە ئىككى دانە ئەجىر بولامدۇ؟ دېسەم، دېدى پەيغەمبەر، شۇنداقچۇ ئەجىر بولىدۇ، دېدى. يەنە دەپ، يەنە گەپنىڭ ئاخىرى داۋاملاشتۇرۇپ، مانا ھېچقانداق بىر مۇسۇلمان يوق، ئۇ مۇسۇلمانغا بىر ئازار، ھەر قانداق ئازار، خاپا قىلىدىغان، مانا ھەر قانداق بىر يېتىدىغان، بىر يەتكەن بىر مۇسۇلمان يوق. بۇنىڭ سەبرى قىلىپ رەسمىي چىداپ، ئانىڭدا ئاللادىن كېپتۇ، مانا قەدەرنىڭكى ياخشىلىق ۋە يامانلىق ئاللانىڭكى تەقدىرىدىن دېگەن ئىمانغا ئاساسەن، مانا ئۇ ئادەم نېمە قىپتۇ، ئۇنىڭغا ئىشىنىپ، ئۇنىڭغا رەسمىي، ئۇنىڭغا سەبرى قىلىپ، رازى بولۇپ، نېمە ئۈچۈن مەن بولىمەن؟ نېمە ئۈچۈن ئەسكى ئۆيلەر ئوتتۇرىسى بولمايدۇ؟ مەن نېمە قىلغان دەپ دېمەي، ئۆكتە قوپماي، ئۇنىڭغا، مانا ئۇنىڭغا قارشى تۇرۇپ، ئۇنىڭ نارازى بولۇپ، ئۇنداق قىلماي، سەبرى قىلىپ، مانا بۇ بۇنىڭغىمۇ شۈكرى ئاللا تائالا. بۇنىڭدىن مەندىنمۇ بەك تۆۋەن ئادەملەر كېسەلدە ياتىدۇ، قوپالماي ياتىدۇ. مانا ئاشۇنداق ھالەتچۇ كېسەللەر بار، بەك ئېغىر. ھە، بۇنىڭغىمۇ شۈكرى دەپ، مانا ئاشۇنداق قىلسا، بۇ يەردە شۈكرى دېگەننىڭ ئۆزىدىن، ئۇ چاغدا شۇنداق يېتىڭ ياكى نېمە قىلماڭ دېمەكچىمەن. ئامال يوق ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق بولغان گەپ. مانا مۇشۇنداق بولغان بولسا، مانا چۈشۈپ كېتىدۇ شۇ ئادەمدىن، ئۇ ئادەمنىڭكى خاتالىقلىرىچۇ چۈشۈپ كېتىدۇ. قانداقكى مانا چېچىراپ چۈشۈشتىن دەرەخنىڭكى يوپۇرماقلىرى كۈز ۋاقىتتا. كۈز ۋاقتىدا دەرەخنىڭ يوپۇرماقى قانداق چېچىراپ چۈشىدۇ؟ دەرەخنىڭ ئۆزىگە شاررر چۈشكەندەك، مانا گۇناھنىڭ ئۆزى ئاشۇ ئادەمدىن، گۇناھ سەغىرنىڭ ئۆزى. مانا بىز ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، ئاشۇ گۇناھنىڭكى ھەممىسى نېمە قىلىپ كېتىدۇ؟ ئاشۇنداقچە چۈشۈپ كېتىدۇ. مۇشۇنداق نېمىسى بار بۇنىڭكى، مانا پايدىسى بار. مانا سەبرى قىلىپ، ئاشۇنداق چىداپ، ئاشۇنداقچۇ قىلسا. بۇ يەردە چىداپ، سەبرى قىلىپ دېگەنلىكتىن، سىز ئاغرىپ قالسىڭىزمۇ داۋالانماڭ دېمەكچى ئەمەس. يەنى داۋالىنىدۇ. داۋالىغان ۋاقتىمىز بولمايدۇ. يەنە تەقدىر ئىلاھى شۇ. ئۇ دارىمۇ كار قىلمايدۇ. ئۇ يەردە ئۇ دوختۇرنىڭ گېپىنى بىر تەرەپ قىلماي، شۇ ۋاقىت قانداق قىلىدۇ ئاندىن؟ داۋالىنىش كېرەك. مانا تۆۋەندە نېمە قىلىدۇ ئەمدى؟ يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. ئەمدى مانا، ئەمدى بۇ ھەدىستە ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭكى كېسەل ئەھۋالىنى كۆرۈپ، سەن ناھايىتى بەك قىزىپ مۇشۇنداقچۇ بولۇپ كېتىپلا دەپ كەتتىم دەپتۇ. بۇنداق دېسىمۇچۇ بولىدىكەن. ئۆزىنىڭ ئەينى كېسەلنى دەپ دېسىمۇ بولىدۇ. ئەمما ئۇنداق دېمەي، نېمە دېيىش كېرەك؟ ئەنە يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا ئىنشائاللا نېمە، شىپا بېرىدۇ ئاللا تائالا. بۇ دېگەن نېمە؟ پاكىزلەيدۇ. سېنىڭكى گۇناھ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك. مانا مۇشۇنداق قىلىدۇ ئىنشائاللا، تاۋۇرۇن ئىنشائاللا دېسە، ئۇچۇ بۇ تېخىمۇ ياخشى. كۆڭلى ياساپ. ۋاي، ئوبدان تۇرۇۋېتىپلا، ياخشى تۇرۇۋېتىپلا. مانا ئاللا تائالا مۇشۇنداق بەندىلىرىمىزنى، بەندىلىرىمنى ئۆزى مۇشۇنداق، مانا مۇشۇنداق كېسەل قىلىپ، ئۇنى ئاپئاق قىلىپ، گۇناھدىن ھەممىسى خالىس قىلىپ، مۇشۇنداق ئېلىپ كېتىمەن دېگەن، ئىنشائاللا ئۆمرى ئۇزۇن بولار، ئۇنداق بولماس. شۇنداق بولۇپ قالسا، ئاشۇنداق بولسا، خەپ بولما، نېمە بولمىسا دەپ، مۇشۇنداقچۇ كۆڭلىنى ياساپچۇ قىلىش كېرەك. ئۇنى قارىتا ئاندىن كېيىن ئۇ ھېلىقى كېسەلنىڭ ئۆزى نېمە دەپ جاۋاب بەردى؟ ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي شۇنداق دەپ بولغان ئەھۋالنى مەن كەينىدىن ئوبدان گەپنى شۇ قىپچۇ مۇشۇنداق دېدى. مۇشۇنداق جاۋاب بېرىش كېرەك. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىردى. بىر ئادەمنىڭ قېشىغىكى يوقلايدۇ ئۇ ئادەم، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ كىشىنى. مانا يوقلايدىغان بىر ئادەمنىڭ قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كىردى. كىرىپ دېدى، لا بەسە تاھۇرۇن ئىنشائاللا دەپتۇ. يەنى مۇشۇنداق دېيىش كېرەك. ۋاي، بۇ چاتاق يوقكەنلا، ئوبدانكەنلا، بۇ جەزمەن ما كېسەلنىڭ ئۆزى پاكىزلىنىپ كېتىلا، ساقىيىپ كېتىلا، ئىنشائاللا، دەپ مۇشۇنداق دېيىش كېرەك. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەپتۇ، كەللا، ئۇنداق ئەمەس، دەپتۇ بۇ ئەرابىينىڭ گېپى ئەمدى. چاتاق يوق دەيسىز يا، چاتاق بار. قانداق؟ بەلكى مانا بۇ بىر بەزگەكتۇر. ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ قايناۋاتىدۇ. يەنى قىزىق بەزگەك دېگەن. بۇ قىزىق نەرسە بولۇپ، مېنىڭكى بەدىنىمدە سۇ قاينىغاندەك تەرەپ-تەرەپنى ھەممىسى قىزىپ، مۇشۇنداق بولۇۋاتىدۇ. مەن كىمگە؟ مەن ئۆلەي دېگەن بىر قېرىغا مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. كيفما تزيره القبور. قانداقكى مانا زىيارەت قىلغۇزۇۋاتىدۇ بۇ بەزگەك، ئۇ ئادەمنى قەبرىگە زىيارەت قىلغۇزۇۋاتىدۇ. ھازىر ئەمدى ئۆلمەي تۇرۇپ قەبرىنىڭ ئۆزىدە بولىدىغان ئازاب دېگۈدەك مۇشتاق بولسا قىيناپ، مۇشتاق قىلىۋاتىدۇ دەپ نارازى بولۇپ، مۇشتاقچۇ دەپتۇ. بۇنداق دېسىما، ئۇمۇ نېمىكەن؟ ئۇنداق دېگەندەك توغرىچۇ ئەمەس. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، فنعم إذن. ھە، ئۇنداق بولسا ئەمىسە، ھە، ماقۇل ئەمىسە، شۇنداق بولسۇن، دېدى. يەنى مۇنداق جاۋاب بەرسىمۇ بولىدىكەن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇنىڭغا رازى بولۇپ ئەمەس. ئۇ چاغدا بۇ ئەرابىي بولغاندىكىن، ئەرابىي جىق نەرسە بىلمىگەن گەپلىرى قوپال، ئاشتاقچۇ كېلىدۇ. بۇ كېسەل ئادەمنى يوقلاشنىڭكى مانا، ئۇلاق مىنىپ، پىيادە مېڭىپ ۋە ئېشەككە مىنىپ، بىر ئادەمنىڭ ئارقىسىغا مىنىپ تۇرۇپ، مۇشۇنداق يوقلىسا بولامدۇ، بولمامدۇ؟ چۈنكى كېسەل يوقلاش دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بۇ؟ يەنى بىر مۇئمىن مۇسۇلماننى يوقلاش دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئىبادەت. بۇ بىر ساۋاب ئىش. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇغاندەك، مانا كېسەللەرنى نېمە قىلىڭلار دېدى؟ مانا كېسەللەرنىڭ ئۆزى يوقلاڭلار دېدى. ئىمام بۇخارىي بۇنىڭغا قارىتا ۋاجىپ دېدى. ۋاجىپ بولغاندىكىن بىر مۇئمىن مۇسۇلماننى يوقلاشنىڭ ئۆزى بىر نېمە ئۇ؟ ئىبادەت. بۇ ئىبادەتنىڭ ئۆزى قانداقكى قۇرئان ئوقۇپ، نەپلە ناماز ئوقۇپ ۋە ئۇنىڭدىن باشقا ئىشنى مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ساۋاب تاپقاندەك، مانا بىر قېرىندىشىمىز، بىر مۇسۇلمان ئادەمنىڭكى ئۆزى كېسەل بولۇپ قالسا، ئۇنى يوقلىغاننىڭ ئۆزىمۇ شۇنداق نېمە ئۇ؟ ساۋاب بولىدۇ، ئىبادەت بولىدۇ. نېمە بولىدۇ ئۇنىڭدا؟ ئىبادەت بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىبادەتنىڭكى جەزمەن ئىسلام دىنىمىزدا نېمە بار؟ بىر ئۆلچەم بار. ئۆلچەم بار. قانداقكى ناماز، زاكات، ھەج، روزا، جىھاد، ھەممىسىنىڭكى نېمىسى بولغاندەك، مانا ئۆلچىمىچۇ بولغاندەك. ئۇ ئۆلچەم ھەم ئۇنىڭ قېلىپى بار. شۇنىڭدەك بۇ كېسەل يوقلاشنىڭ ئۆزىمۇ بىر ئىبادەت بولغاندىن كېيىن بۇنىڭ بىر ئۆلچىمى بولىدۇ. ئۆلچەمنىڭ ئۆزى قاۋۇ؟ مانا مانا دەيدۇ. ئۇ يوقلايدىغان ئادەم پىيادە ماڭامدۇ؟ مەن ئۇلاق قارغا مىنىپ ماڭامدۇ؟ ياكى بىر ئادەمنىڭكى ئارقىسىغا مىنىپ بارامدۇ؟ بارسىچۇ بۇ ئىبادەت، باشقا ئىبادەتكە ئوخشاش ئۇنداق مۇنتەزىم نېمىسى يوق، كەڭرەك بولغان بىر ئىبادەت. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دېمەكچى ئەمدى. ئۇرۇۋدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداقتەك جەزمەن ئۇسامەت ئىبنى زەيد، ئۇسامەت ئىبنى زەيد خەۋەر بەردى. ئۇسامە شۇ ئۇرۇۋغا شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىنگەن ئىدى، بىر ئېشەككىچۇ مىنگەن ئىدى. پەيغەمبەر ئېشەككە مىنگەن شۇ ۋاقىتنىڭ ئىچىدە. تۆگە، ئاشۇنداق نەرسىگىچۇ مىندى پەيغەمبەر. شۇ ئېشەككە مىندى، يەنى ئىكاپقا مىندى. يەنى ئىكاپقا دېگىنىمىز، يەنى پەدەك دېگەن يەردە ياسىلىدىغان بىر نېمە بار، بىر پەدەك دېگەن يەردە ياسىلىدىغان بىر خىل ئەديال، بىر خىل لاتتىدەك بىر نەرسە بار، شۇنىڭكى ئۈستىگىچۇ مىندى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىكاپ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مۆلە. مۆلە دېگەن گەپ بولىدۇ. يەنى ئىكاپ دېگەن گەپ مۇشۇ مۆلىدىن، مۆلىگە ئوخشايدىغان ئېشەكنىڭ ئۈستىگە مۇشۇنداق نېمە قىلىدىغان، ئېشەكنىڭكى ئۈستىگە دۈمبىسىگە قويۇپ، ئۇنىڭ ئۈستىگە ئۇ ئادەم مىنىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىكاپنىڭكى، يەنى قەتىپ دېگەن گەپنىڭ ئۆزى، قەتىپ دېگەن گەپ، يەنى ئەديالدەك بىر نېمە، كۆپىدەك بىر نەرسە. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئىكاپ مىنىپتۇ. ئىكاپ دېگەن مۆلىدەك بىر نەرسە. ئۇنىڭكى ئۈستىدە قەتىپ باركەن. يەنى ھېلىقى ئەديالدەك، ھېلىقى ماۋۇ كۆپىدەك، مۇنداق يۇمشاق بىر نەرسە باركەن. شۇنداق ئېشەكنىڭكى ئۈستىگە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنگەنتى. ئۇ نېمە دېدى؟ پەدەكتە. پەدەك دېگەن جايدا ئىشلەنگەن، ياسالغان نېمىتى ئۇ؟ مانا شۇ كۆپى ئىدى. دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلا ئېشەككە مىندى دېگەندىكىن، ئەلا ئىكابىن دېگەن، ئەلا ھىمارىندىن نېمە؟ بەدەل. ئىكابىن، مەن ئەلا قەتىپە دېگەن، ئەلا ئىكابىندىن نېمە بولىدۇ؟ بەدەل بولىدۇ. نېمە بولدى؟ بەدەل بولدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئەديالدا كۆپىنىڭ ئۈستىگە مىندى دېگەن گەپ. كۆپىنىڭ ئۈستىگە مىندى دېگەن گەپ، ئۇ ئېشەكنىڭ دۈمبىسى قويۇلىدۇ. ئېشەكنىڭ دۈمبىسى مۆلە بولىدۇ. بۇنىڭغا مىندى دېگەن نېمە؟ گەپ. مانا مۇشۇنداق ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ مىندى. ۋە مىندۈگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇسامەت ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭ ئارقىسىغا مىندۈگەن ئىدى. ھالىتىكى يوقلايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سەئد ئىبنى ئۇبادىنى. مانا بەدر ئۇرۇشى بولۇشتىكى ئالدىدا. تېخى بەدر ئۇرۇشى تېخى مەدىنەمدىن، مەككىدىن مەدىنەمگە كېلىپ تېخى بىر يىل بولا بولمايدىغان گەپ. چۈنكى بەدر ئۇرۇشىنىڭ ئۆزى ھىجرەتنىڭكى ئىككىنچى يىلى بولغان مەسىلە. تېخى ئەمدى كېلىپ، يەنى بىرىنچى يىلدىن كېيىن بولغان مەسىلە. شۇنىڭ بىلەن تېخى يېڭى كەلگەن ۋاقتىدا ئەمدى مەدىنەگە. شۇنىڭ بىلەن ماڭدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتاكى ئۆتۈپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مەجلىسنىڭ قېشىدا، بىر سورۇننىڭ قېشىدىكى، ئۇنىڭدا ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سۇلۇل چۇ بار. ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سۇلۇل دېگەن مۇشۇ ئادەم بار، بىر مەجلىسنىڭ سورۇننىڭ قېشىدىن شۇ ئۆتۈپ قالدى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇنداق ئۆتۈشى، مانا ئابدۇللا ئىبن سۇلۇل مۇسۇلمان بولۇشنىڭكى ئالدىدا ئىدى. تېخى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كېلىپ بىرەر ئىككى يىلدىن بالا بولماي بولغان ئىش ئەمدى. ئۇندا تېخى مۇسۇلمان بولماپتىكەن. شۇنىڭ بىلەن ۋە مېنىڭ مەجلىستە، يەنە ئابدۇللا ئىبن سۇلۇل بار شۇ سورۇننىڭ ئۆزىدە، مانا بىر مۇنچە ئارىلىشىدىغان ئىنسان بار. ئۇ كىمدىن ئىدى؟ مۇسۇلمانلاردىن ئىدى، مۇشرىكلاردىن ئىدىكىن. ئۇ مۇشرىكلار كىمتى؟ مانا بۇتقا ئىبادەت قىلىدىغان ۋە يەھۇدىيلار ئىدى. مانا يەھۇدىي، مانا مۇشرىك، مۇسۇلمانلار ئارىلىشىپ ئولتۇرۇپتىكەن ئۇ يەردە. شۇ يېڭى كەلگەن ۋاقتىدا، چۈنكى ئۇلارنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېڭى كەلگەن ۋاقتىدا ئۇ يەردىكى يەرلىك خەلق بىلەن، مانا ئاشۇ يەردە تۇرغان مۇشرىك يەھۇدىيلار بىلەن كېلىشىم تۈزگەن. كېلىشىم تۈزەش ئارقىلىق ئاندىكى بۇلار تىنچ-ئامان، ئىتتىپاق، بىرلىك ئۆتۈش نېمىسىدە. ئۇنداق بولغاندىكىن بۇلار شۇنداقچە ئولتۇرتتى. ئۇلار بىر-بىرسىگە نېمە ئەتتى؟ ئىتتىپاقتى. شۇ يەردە ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە؟ يەنە ھېلىقى سورۇننىڭ ئۆزىدە مەن ئابدۇللا ئىبن راۋاھە دېگەن ئاشۇ كاتتا مۇھاجىر ئادەمچۇ بارتى. ئەمدى مەجلىسنىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنگەن ئېشەكنىڭكى توپا چانىلىرىنىڭكى ئۆزى مۇشۇ يېپىۋىدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا يولنىڭ ئۆزىدە توپا ئەنە. توپا بولغاندىن كېيىن ئېشەك مىنىپ كەلگەن ئېشەك توپا قىلىۋاتىدۇ ئەمدى. ئەجاج دېگەن نېمە ئۇ؟ توپا دېگەن گەپ. مۇشۇ ئولتۇرغان مەجلىسنىڭ ئۆزىدە توپا ھالەتكە ئەكىرىپ ئەمدى قانداق بولدى ئەمدى؟ شۇنداق قىلىۋاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن يېپىپ قالدى. ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سۇلۇل ئۆزىنىڭكى بۇرنىنى ئۆزىنىڭكى كۆينىكى بىلەن يېپىپتۇ. ۋوي، توپا قىلىۋاتتى دەپ مۇشۇنداق يېپىپتۇ. يېپىپ ئاندىن كېيىن دەپ دېدى ئۇ ئابدۇللا مۇناپىق. لا تۇغەببىرۇ ئەلەينا، بىزگە توپا قىلماڭلار، توپا چانىسى قىلماڭلار دەپتۇ. شۇنىڭ بىلەن توپا چانە قىلماڭلار دەپ ئاشتاق قىلدى دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگىچۇ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن كېلىپ ئۇلارغىچۇ سالام بەردى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە تۇردى. ۋە ئېشەكتىنچۇ چۈشتى. شۇ چۈشۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى ئاللا تائالاغىچۇ دەۋەت قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلدى. بىكار تۇرماي نەدە بولسا. شۇنىڭ بىلەن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا قۇرئاننىچۇ ئوقۇپ بەردى. ئوقۇغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سۇلۇل، ھەي ئادەم! جەزمەن سەن يوق چىرايلىقراق ئانداق بىر نەرسىدىكى سەن دەيسەن. سەن دېگەن نەرسىدىن چىرايلىق بىر نەرسە يوق. ئەگەر مانا ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ھەق بولۇپ قالسا، ھەق بولۇشى مەن شەك قىلىمەن دەيدۇ، ئىندىگەن شەك ئۈچۈن. بۇ ھەققىمۇ دېگەن شەك قىلىمەن، ئۇ ھەق ئەمەس. ئەگەر ئۇ نەرسە چىرايلىق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا نېمە قىلغىن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، فلا تؤذنا به في مجلسنا. ئۇنداق بولغاندىكىن بىزنى شۇ نەرسەڭ بىلەن بىزنىڭكى تۇرۇۋاتقان، مۇنداق ئالىشىپ، مۇنداق پاراڭ قىلىۋاتقان، ئۆزىمىزنى گېپى قىلىۋاتقان يەرنى ئاپىرىپ بىزنى ئازار بەرمە. ئازار بەر دېدىم. ئازار بېرىدۇ دېدى قۇرئان ئوقۇغان ئۆزى. چۈنكى كاپىر بولغاندىن كېيىن يەنە بىر تەرەپتىن ئۇ مۇسۇلمان بولسا مۇناپىق. قۇرئاننى نەدە ئوقۇغان بولسا، مەن دىنىي تەبلىغ، دىنىي ئەھكام، مۇشۇنداق گەپنى قىلغان يەرنىڭ ئۆزىدە مۇناپىقلار تۇرالمايدۇ. ھەم ئۇنى ياقتۇرمايدۇ. ھەم ئۇ گەپنى تۆۋەن كۆرىدۇ. ئۇنداق يەردە تۇرالمايدۇ، ئاڭلىمايدۇ. ئۇنى ئاڭلاش ئۈچۈن مانا ھەر قانچە قىسىم ئۇنىمايدۇ، ئۇنى ئاپىرىپ ھاقارەتلەپ كېلىدۇ. ھازىرقى مۇناپىقلار شۇ. ھازىرقى مۇناپىقلار ئەنە ئۇ يەر بۇ يەردە ھەممىسى مۇشۇنداقچۇ قىلىدۇ. مانا مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالمىسۇن، ئۇلارنى مۇسۇلمانلار ئاڭلاپ قالمىسۇن دەپ، مانا ھەر خىل قولىدىن كېلىدىغان، مانا ئاللا تائالانىڭ دىنىنى ھەقىقىي ياخشى ئادەمگە يېتىشكە توسالغۇ قىلىدىغان گەپ. كاپىرلارنىڭ قىلىقى مۇشۇ ئەمدى. بۇ مۇناپىق مۇشۇ. شۇنىڭ بىلەن بىزگە ماڭا ئازار بەرمىسە دەپتۇ. ئەمدى ھازىرقى دەۋرىمىزدە ئۇنداق بولمىسىمۇ، ھازىرقى مەجلىس نېمىسى ئۆزگىرىپ كەتتى. شۇ ۋاقىت ئۆزىدە ئىش شۇنداقتى. ھازىرمۇ شۇنداق، ئۇنىڭ شەكلى ئۆزگەرگەن بولسىمۇ، ۋاي بىزنىڭكى نېمىمىز، پالان يېرىمىز مانداق، ياكى مىللەت ۋەتەنچى دەيدىغان، بۇ يەردە دىننىڭ گېپىنى قىلمايدۇ، ئەۋەتمەيدۇ دەيدىغان ئاشۇ مۇناپىقلار بار. بۇ رەسمىي ئابدۇللا ئىبن سۇلدىن ئۆتۈپ كەتكەن مۇناپىقلار ئەمدى. بۇ مۇناپىقچۇ بار. شۇنىڭ بىلەن قايتقىن سەن، سېنىڭكى ئۆيۈڭگە قايت. قايت. بىزنىڭ قېشىمىزغا كىرىپ، بۇ گېپىمىزنى ئازار بېرىپ، ئادەمگە ياقتۇرمىغان. مۇنداق گەپنىڭ ئۆزىنى. ئۇنداق بولغاندىن كېيىن، بىز نېمە قىلسا ئۆيۈڭگە كەت. كېتىپ، سېنىڭ قېشىڭغا بىر ئادەم كېلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ھېكايە دەپ قىسقا قىلىپ سۆزلەپ بەر. ھاقارەتلەپ بەر گەپنىڭ ئۆزىنى. قىسقا سۆزلەپ بەر، دەپتۇ. دېگەندىكى دېدى ئىبن راۋاھە، شۇنداق يا رەسۇلاللا، بىزگە بۇ ئايەتنىڭكى ئۆزىنى، بۇ تەبلىغ قىلغان ئۆزىنى بىزنىڭكى مەجلىسىمىزنى ئۆزى يېپىپ باسسىلا. كېلىپ تەغشا، يەنى يېپ، غەشا دېگەن ياپتى. شۇ نەرسىلەرنى دەپ، پۈتۈن مەسچىتنىڭ ھەممىسىنىڭ ئاۋازىنى قۇرئانى كەرىم ھەممىسى ئېلىپ كەتسۇن. دېسىلە بىزگە ئۇ گەپنى، دەپ شۇنداق دەيدۇ. ئاۋۇ، چۈنكى بىز بۇ ئىشنى ياخشى كۆرىمىز. مۇناپىقلارچە ئۇنى ياخشى كۆرمەيدۇ. دەرھال ئىككى تەرەپ بولدى بۇ يەردە. ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان ئادەم شۇ چاغدا دەرھال ئىنكاس بىلدۈرۈپ، ئۇنى قوللايدىغان گەپ. نېمە ئۇ بىر مۇئمىننىڭكى، مانا بۇ مۇئمىننىڭكى ئىمان بار ئىكەنلىكىنىڭ بىر ئىسپاتى. مانا ھازىرقى دەۋردىمۇ شۇ. شۇ چاغنىڭ ئۆزى جىم قاراپ تۇرماي، ئۇنىڭغا قارىتا نېمە قىلىشىمىز كېرەك؟ قولىمىزدىن كېلىشىچە بىر نەرسە رەددىيە بېرىشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن تىللىشىپ قالدى مۇسۇلمان ۋە مۇشرىك يەھۇدىيلار ئۈچ گۇرۇپپا بولۇپ بىر-بىرى تىللىشىپ كەتتى شۇ يەردە دەيدۇ. ھەتتاكى مانا بولدىلار، يېقىن بولدىلار ئۇلار بىر-بىرسى ئېتىشقىلى، ئۇرۇشقىلى، بىر-بىرى ئۇرۇشۇپ يېقىن سىقىشىپ تاس قېلىپ قالدى دەيدۇ. تاس قېلىپ قالدى. بۇ يەردە ئەمدى تاساۋەرۇنە دېگەن، ساۋەرە دېگەن گەپ، يەنى ئۇرۇش دېگەن گەپ، يەنى سەۋر دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن ھەمىشە بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتاكى بۇلار شۈك تۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ ئۇلار ئاشۇ شۈك، پەيغەمبەر توختىتىپ، مۇشۇنداق قىلىپ ئۇ شۈك تۇردى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئېشىكىگە مىندى، ھەتتاكى سەئد ئىبن ئۇبادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كىردى. كىرگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەئد ئىبن ئۇبادىگە. ئەمدى سەئد ئىبن ئۇبادە دېگەن ئادەم ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە خەزرەج قەبىلىسىنىڭكى رەئىسى. رەئىسى بولغان. سەييىد دەپ ئاتىلىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ئالاھىدە يوقلاپ چىقىپ كېتىپتىكەن. شۇ ۋاقىتتا يوقلاپ كىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھەي سەئد، ئاڭلىمامسەن ئەبۇ ھۇباب دېگەن ئادەم دېگەن گېپىنى ئاڭلىمامسەن؟ دېگەندىن كېيىن مانا ئىرادە قىلدى ئابدۇللا ئىبن ئۇبەينى. دېگەن دېدى سەئد. مانا شۇنىڭ دېدى، يا رەسۇلاللا، بۇنى ئەپۇ قىلسىلا. ئۇنىڭدىن يۈز ئۆرۈسىلە. ئۇنى بوپتۇ، ئۇنىڭ خاتانى ئاشۇنداق قىلىدۇ. بۇ يۈز ئۆرۈس، بۇنى گېپىچە تەڭ قىلمىسىلا. نېمىشقا؟ چۈنكى سىلىگە ئاللا تائالا مانا بەرگەن نەرسىنى بەردى. نېمە ئۇ؟ پەيغەمبەرنى بەردى، ۋەھىينى بەردى، قۇرئاننى بەردى. سىلەر ئۇنىڭ بىلەن ئۇ خەپلىشىپ، ھەپلىشىپ، ئۇنداقچۇ قىلمىسىلا. نېمىشقا؟ يەنە بىرسى، جەزمەن مانا توپلاشقان ئىدى ما شەھەرنىڭكى خەلقى. بەھرەت دېگەن گەپ، شەھەر دېگەن گەپ. بۇ شەھەردىكى مەدىنەدىكى شەھەرنىڭ خەلقى توپلاشقان ئىدى. شۇنىڭغىكى ئۇنىڭغا تاج كىيدۈرىمىز، پادىشاھ قىلىمىز، مۇشۇ مەدىنەنىڭكى پادىشاھى قىلىمىز دەپ ئاشۇنداق نېمە قىلغان، مانا توپلاشقان. شۇنىڭ بىلەن مانا ئۇ تاج كىيدۈرۈپ، ئاندىن كېيىن بۇنىڭكى بېشىغا بىر نەرسە سەللىنى يۆگەيمىز. ئەسسەبە دېگەن گەپ، سەل يۆگە دېگەن گەپ. ئاندىن كېيىن بۇنىڭغا نېمە قىلىمىز ئۇلار؟ مانا شۇ شەھەر خەلقى مانا سەللە بىر نەرسىلەرنى يۆگىتىپ، تاج كىيدۈرۈپ، مانا مۇشۇنداق قىلىمىز، بىزنىڭ بېشىمىز قىلىمىز دەپ تۇرغان. تۇرغاندىن كېيىن ئەمدى ئۇ ۋاقىتتاكى رەت قىلىنمىدى. شۇ ئابدۇللا ئىبن سۇلۇلنىڭكى ئىشى بىر ھەق بىلەنكى مانا، ئاللا تائالا سىلىگە نېمە قىلدى؟ بەردى. سىلىگە بەرگەن ھەق بىلەن ئاشۇنداق رەت قىلىنىپ، ئۇنىڭكى پادىشاھ بولىمەن دېگەن گەپنى ئۆزى ئۇ يەردە سوغۇتۇش چېلىشىپ، ئاندىن كېيىن بۇ يوق بولۇپتۇ. شۇنىڭ بىلەن نېمە بولدى ئۇ؟ مانا بۇ گەپنىڭ ئۆزى شەرىقە بىزەلىك. شۇنىڭ بىلەن گېلىغا تۇرۇپ قېلىپ، ئۇ چاغ چىدىماي، بۇ ئابدۇللا شۇ ئىشقا چىدىماي ئاشۇنداق قىلىۋاتقانىكەن، دەيدۇ ئەمدى. ئەمدى شەرىقە دېگەن گەپنىڭ ئۆزى شەرىقە يەشرىقۇ دەيدىكەن. بۇ گەپنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ ئاغزىغا سۇ ئىچىپ، گېلى تۇرۇپ قالسا، تۇرالماي، ئاشۇنداق جارقىراپ ئاشۇنداق قىلىپ كەتسە، بۇنى شەرىقە دەيدىكەن. يەنى ئابدۇللانىڭكى، ئاشۇ كەلگەن ھەقنىڭكى ئۆزى تۇرالماي، بۇنى ھەزىم قىلالماي، شۇنى پادىشاھ بولدۇم دەپ بۇ ھەسەت يۈزىسىدىن بۇ قىلىۋاتقان گەپ بۇنى، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. مانا بۇ، مانا بۇ ئىش، مانا ئانداق بىر ئىشتۇركى، ئۇنى سىلەر نېمە قىلدىلا؟ مانا ئۇنى، ئۇ ئانداق بىر ئىشتۇركى، ئۇنىچۇ قىلدى. قىلغان ئابدۇللانىڭ ئاشۇنداق قىلغان ئىشى، مانا ئانداق بىر نەرسە سىلەر كۆرلە. كۆرگەن ئىشنىڭ سەۋەبى، مانا ئابدۇللانىڭ ئاشۇ سەۋەبتىن بولدى، ھەسەت. مەن باشلىق بولۇپتۇم، بۇ بولدى دەپ، شۇ سەۋەبتىن ئاندىن كېيىن ئىسلام دىنىغا كىرسىمۇ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاغزىغا كىرىپ قويۇپ، ئاندىن كېيىن قەلبىدە ئۆچمەنلىك قىلىپ، مۇشۇنداقچۇ بولغان. دەپ، مانا سەئد ئىبن ئۇبادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. دېمەك، يەنى ئاشۇنداق بىر ئادەمنى يوقلاش ئۈچۈن ئاشۇنداق نېمە قىلسا بولىدىكەن، پىيادە مېڭىپ قالغان، پىيادە مېڭىپ تۇرغان ئېشەك مىندۈرۈپ قىلسىمۇ بولۇۋېرىدىكەن دەيدۇ. يەنە مۇھەممەد ئىبن مۇنكەدىر رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ، دېدى جابىر. كەلدى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىكى يوقلايدۇ مېنى. ئەمەس پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى بەغل، قېچىغا مىنگۈچى ئەمەس، ۋە يەنە بەرزەن، بەرزەۋ دېگەن بىر ھايۋان بار. يەنى بۇ نېمە؟ قېچى. ئەمدى بۇ يەردە بەغل دەيدۇ، بەغلنىڭكى ئۆزى بۇ قېچى دېگەن گەپ، يەنى ئېشەك بىلەن ئاتنىڭ ئىككىسىنىڭكى نېمىسى تۇغۇلىدۇ. ئەمدى بەرزەۋنۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ مۇپرەت بولۇپ، ئۇنىڭكى جەمئىسى بەرازىن دەپ ئاتىلىدىكەن. بەرازىن دېگەن گەپنىڭ ئۆزىمۇ بۇ ئەسلى ئاتتىن تۇغۇلغان، ئۇ ھېلىقى ئېشەك، نېمە بولغاندىكىن، تۇغۇلۇپ بۇنىڭكى، نېمىدىن، ئاتتىن سەل كىچىكرەك يوغىناپ كەتكەن، ئالدۇر يوغان، مۇنداق، بولغان بىر ھايۋانكەن. بىز ئەمدى ئۇنى ھەممىمىز نېمە دەيمىز؟ قېچىلى دەيمىز ئەمدى. ما ئەرەبچىدە بەغل دېگەن ئېشەكتىن تۇغۇلغىنى، ئا دېگەن ئاتتىن تۇغۇلغىنى، ئاتتىن تۇغۇلغان ۋاقىتتا ئۇنىڭ سۈيى، ئېشەكتىن، بولغانكەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئۆزى ئەرەبچىدە بەرازىن، يەنى بەرزەۋن دەپچۇ ئاتايدىكەن. يەنە مۇشۇنداق قېچىمۇ ئەمەس، مەن ئۇنىڭدىن سەل يۇقىرىراق، يەنى ئەڭ ئالىي، يەنى كۆرۈشى ئاجايىپ سۇرلۇق. مەن بۇنداقمۇ ئەمەس بىر ھايۋاننى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداقچۇ بىر نەرسە كېرەكنىچۇ مىنىپ ئۇنداق كەلمىگەن. ۋاي، بىز زىياپەتكە بارغاندىن كېيىن ئالاھىدە مىنىپ مۇشۇنداق قىلىمىز دەپ ئۇنداقچۇ قىلمىغانتى دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇنى مىنمىدى دېگەن گەپ نېمە گەپ؟ پىيادە كەلدى دېگەن گەپ بولىدۇ. مۇنداق، ئۇ، پىيادە كەلدى دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە، مانا پىيادە كەلسىمۇ، ئۇلاق مىنىپ بارسىمۇ، ئادەم مىندۈرۈپ بارسىمۇ، ئادەمنى يوقلاشنىڭ ئۆزى نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. بۇ كېسەل ئادەمنىڭكى جەزمەن مەن ئاغرىق. ياكى بولمايدۇ ئۇ ئادەم، ۋاي بېشىم دېيىش، ياكى بولمايدۇ، ماڭا ئاغرىق بەك قاتتىق بولۇپ كەتتى دەپ، مانا مۇشۇنداق دەپ دېسە، بۇنداق گەپنىڭكى ئۆزى، سۆزنىڭ ئۆزى دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى نېمىشقا دېگەندە، مۇشۇ دىننىڭكى ئۆزىدە چېكىدىن ئېشىپ كەتكەن بىر خىل نېمە بار؟ كىشىلەر بار، يەنى سوپى. بۇ سوپىنىڭ ئۆزى، بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق كېسەل بولسا، كېسەل بولۇشنىڭكى ئۆزىمۇ ئاللانىڭ تەقدىرىدىن. ئۇنداق بولغاندىكىن بىز بۇنىڭغا جەزمەن ئۇنداق ۋارقىراپ، جارقىراپ قىلساقچۇ بولمايدۇ. بۇنىڭغا رازىلىق بىلدۈرۈشىمىز كېرەك. نېمىسى ماقۇل دەپ رەسمىي خۇشاللىق ھالەتتە مۇنداق قىلىشىمىز كېرەك. ۋايجان ئاغرىپ كەتتىم، ئۇنداق مۇنداق دەپ بەندىلەرنىڭ ئۆزىگە بۇنداق شىكايەت قىلساقچۇ بولمايدۇ دەپ بىر ئېتىقاد قىلىدىكەن. مېنىڭ بۇ ئېتىقاد قىلىدىكەن. شۇ ئېتىقادنىڭ ئۆزى ئىمام بۇخارىيدا خاتا. نېمە ئۇ؟ خاتا. نېمىشقا؟ چۈنكى ئىنسان بولۇش ئېتىبارى ئۆزىنىڭكى بىر يېرى ئاغرىپ كەتسە، يا بېشى مۇئەييەن دېسە، ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. قانداقكى بېشى تۆۋەندىكىن ئايەت ۋە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ۋە ساھابىلىك قىلغان ئىشلىرى بار. بۇنىڭ ئاساسەن نېمە؟ دۇرۇس. ئۇنىڭكى ئۇ دېگەن گېپىنىڭ ھېچقانداق نېمىسى يوق، ئاساسى يوق. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەسلىدە ئىمان ئېيتىشنىڭكى، مانا تەقدىرنىڭكى ياخشىلىق، يامانلىق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭغا رەسمىي رازى بىلدۈرۈش كېرەك. رازى بىلدۈرۈش كېرەك. بۇنى تەلەپ قىلىدۇ. لېكىن بىر ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ئاشۇنداق ئاغرىپ كەتسە ۋارقىرايدىغان، ۋاي بېشىم ئاغرىپ كەتتى، بالام ئاغرىپ كەتتى، ۋاي چىدىيالمىدىم دەيدىغان بىر ئىشچۇ بار. بۇنداق بولۇپ ئۇ چاغ ئۆزى بۇنى ئىنسانلارغا دېمەي. ئىنسانلارغا ئۇنداق ئۇ ھېلىقى نارازى بولۇپ، ۋارقىراپ، ئۇنداق نېمە قىلغان دېمەي. مۇشۇنداق ئاللا تائالاغا، شۇنداق ئۆزى مۇشۇنداق بىر قېتىم مۇشۇنداق دەپ قالسا، شۇنداق دېسە ھەم، ئۇ چاغدا ئۇ قىلىۋاتقان ئىش، كىشىنىڭكى ئۆزى مېنى ئاللا، يەنى شىپا تاپقۇزغان كىشىنىڭ ئۆزىمۇ ئاللا. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق دېسە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. بۇ ئىنسان تەبىئىتى بولغان ئىش. ئۇ بىزنىڭ ئىمانىمىزنى نېمە قىلمايدۇ؟ تەسىرچۇ قىلمايدۇ. دەپ، مانا ئىمام بۇخارىي مۇنىچۇ دەۋاتىدۇ ئەمدى. ۋەلى ئەييۇب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، «ئىننى مەسسەنىيە دۇر ۋە ئەنتە ئەرھەمۇر راھىمىن» دەپ، مانا نېمە؟ مانا ئەييۇب ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. مانا ئەييۇب ئەلەيھىسسالام ھەممىمىز بىلىمىز. ئەييۇب ئەلەيھىسسالام ئاللا تائالا ناھايىتى بەك ئېغىر، ناھايىتى ئۇزۇن مۇددەتتە بىر كېسەلگە ئىپتىلا قىلغان، سىنىغان. سىنىغاندىكى بۇ ئادەمنىڭ قېشىدا ھېچقانداق بىر ئادەم قالماي، پەقەت ئىككى ئادەم قېپتىكەن. بىرسى ئايال، يەنە بىرسى يەنە بىر ئادەم. شۇنىڭ بىلەن بۇ ئىككىسى ئۆزى بىر كۈنى شۇ گەپلىشىپ، بۇ ئەجەب، ئۇ، بۇ ئەييۇبنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدە بىر گۇناھ ئۆتكەزگەن ئوخشايدۇ. نېمانداق ساقايمايدۇ دېگەندەك گەپنى ئاڭلاپ قېلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەييۇب ئەلەيھىسسالام بۇ دۇئانى قىلىدۇ. ئى رەببىم، جەزمەن ماڭا بىر زەرەر، بىر كېسەل ماڭا نېمە قىلدى؟ سىلىدى. يا ماڭا چۈشتى. مەن كېسەل بولۇپ قالدىم. ئى ئاللا، ئېغىر دەرىجىدە. سىلى بولسا ئەڭ رەھىم قىلغۇچى زات. ئۇنداق بولسا ماڭا رەھىم قىلىپ كېسەم شىپا بەرسىلە، دېگەن مۇشۇ دۇئانى قىپتۇ. دۇئانى قىلغاندىن كېيىن، يەنى ئەييۇب ئەلەيھىسسالام ئاللا تائالاغا ئۆزىنىڭكى كېسەل بولغانلىقىنى ئۆزىنى دەپتۇ. كېسەل بولۇپ قالدىم، ئاغرىپ قالدىم، مەن چىدىيالمىدىم دېگەن گەپنى دەپتۇ. دېگەن بولسا، ئاللا تائالاغا دېسە زادى دۇرۇس. بۇ نېمە ئۇ؟ شىكايەت، ھەر قانداق نەرسە ئاللاغا دېسەك بولىدۇ. مۇشۇنداق دېسە نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن. دەيدۇ. يەنى دېمەك، ئەييۇب ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر تۇرۇقلۇق، ماڭا مۇشۇنداق كېسەل بولۇپ قالدىم، چىدىيالمىدىم. مەن زەرەر ئىشنىڭ ئۆزى بەدىنىمگە، روھىمغا، ھەممە تەرەپكە قوپالمايدىغان مۇشۇنداق زەرەرنىڭ ئۆزى ماڭا يەتتى دەپ ئاشۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، شۇنداق دېسەك نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن. ئەمما باشقا ئىنسانلارغا دېيىشنىڭ نېمىسى يوق، ھاجىتى يوق. ئۇ قولىدىن ھېچقانداق كەلمەيدۇ. ئەمما دوختۇر بولغان بولسا، ئۇ چاغدا دەپ بېرىڭ دەپ ئۇنداق دېسە، ئۇ بولىدۇ، ئۇ باشقا گەپ. كەئب ئىبنى ئۇجرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى كەئب، ئۆتتى مېنىڭ قېشىمدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتتى. ۋاھالەنكى مەن ئوت يېقىۋاتىتتىم، قازاننىڭ تەكتىگىچە ئوت يېقىۋاتىتتىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەيۇزىكە ھەۋامۇ رەسىكە. ساڭا سېنىڭكى بېشىڭدىكى ھاشاراتلار، جانلىقلارنىڭ ئۆزى ساڭا ئازار بېرىۋاتامدۇ؟ دەپ شۇنداق دەپتۇ. ئەمدى بۇ ھاۋامۇن دېگەن گەپ، يەنى ھاۋامۇ دېگەن گەپ، ھاممەتۇننىڭ جەمئىسى، ھاممەتۇن دېگەن گەپ، ئاشۇ ئۇششاق ھاشارات، ئاشۇنداق يەنى قۇرت، ئاشۇ ھېلىقى پىتتەك ئاشۇنداق بىر نەرسىلەرنىڭ ئۆزىنى ھام دەيدۇ ئەرەبچىدە. يەنى بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىگە ئەمدى ھەج قىلىمىز ياكى ئۇ ھۇدەيبىيە يىلى ئۆمرە قىلىمىز دېگەن ۋاقىتتا بولغان گەپ. شۇ ۋاقىتتا ئۆمرىنىڭكى ئىچىدە، ئېھرامنىڭ ئىچىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى ھېچقانداق قىلسا بولمايدۇ ئەمدى. شۇ ۋاقىتتا بۇنى كۆرۈپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ ھەدىسنىڭ ئۆزى يۇقىرىچە ئۆتۈپ كەتكەن. دېگەندىكىن دېدىم مەن دەيدۇ، ۋاي شۇنداق يا رەسۇلاللا دېسەم، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىدى، مېنى سەتتىراشنى قىچىرىپ، شۇڭا ئۇ سەتتىراش ئۇ بېشىمدىن چۈشىدى. ئاندىن كېيىن بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا، نېمىنى بۇيرۇدى؟ پىدا. يەنى سەن ئاشۇ ئېھرامنىڭ ئىچىدە مۇنداق قىلساڭ بولمايتتى. بۇنىڭغا قارىتا بۇنىڭكى ئورنىغا بىر نەرسە بەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق نېمە قىلدى؟ بۇيرۇدى، دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا ئادەمگە ئاشۇنداق دېگەن، كەئب ئىبن ئۇجرىگە، ئۇ ئادەم نېمە دېدى؟ شىكايەت شۇنداقمۇ دېگەندىن كېيىن، ھەئە دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ ئۇنى؟ دەپتۇ. مۇشۇنداق بەك پىتنىڭ ئۆزى بەك چىقىپ كەتتى، تۇرالمىدىم دېگەن گەپنى دەپتۇ. دېسە نېمە بولىدىكەن؟ ئاشۇنداق كىشىلەرگە دۇرۇسچۇ بولىدۇ، خاتا بولمايدىكەن. ئەگەر بولمايدىغان ئىش بولسا، ئىمانغا تەسىر قىلغان ئىش بولسا، نېمە بولدى پەيغەمبەر؟ ۋاي دېمە، سەندىكى بىز ئىماننىڭ ماسى تۇرسا خەير قەدىر، ھېلىقى ياخشىلىق يامانلىق قەدىردىن دەپ ئىمانىمىز تۇرسا، نېمە ئۈچۈن بۇ توغرا كەلمەيدۇ بۇ ئىش؟ نېمە دېگىنىڭ دېمىدى ئەنە. نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇس، يولىدا دۇرۇس شۇ بولىدىكەن ئەمدى. يەنە يەھيا بىن سەئىدتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى يەھيا. ئاڭلىدىم مەن قاسىم ئىبن مۇھەممەدتىن، دېدى ئۇ قاسىم، دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، ۋا رەسا دەپتۇ. ۋايجان بېشىم. ئەمدى بۇنىڭكى ئۆزى نەدبە دەيمىز، يەنى نەھۋىي ئىلىمنىڭ ئۆزىدە. نەدبىنىڭ ئۆزى ئۇنىڭكى ئاخىرى ئېلىپ بولىدۇ، ھا كېلىدۇ، ئۇنىڭ بېشىغا ۋا كېلىدۇ. نېمە ئۇ نەدبە دېگەن گەپ؟ ئۆزىنىڭكى ئاغرىغانلىقىنى چىدىيالماي، شۇ يەرنى ئۆزىنىڭ ئىسمىنى دەپ ۋارقىرايدىغان گەپ. ۋاي بېشىم، ئاندىن كېيىن ئاپىسى، ئاتىسى دەيدىغان گەپ. بىرسى ئۇرۇپ مۇشۇنداق قىلسا، ۋاي ئاپا، ۋاي ئاتا دېگەن نېمە دەيدۇ؟ مۇتەپەججا ئەلەي. مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. شۇڭا ئائىشەم ئاشۇنداق دەپ كېتىپتۇ، بېشىم ئاغرىپ كەتتى دەپ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. زاكى لەۋ كانە ۋە ئەنە ھەييۇن فەستەغفىرۇللا، فەستەغفىر لەكى ۋە ئەدئۇ لەكى دەپتۇ. زاكى دېگەن گەپ، يەنى شۇنداقمۇ؟ بېشىڭىز ئاشۇنداق بەك ئاغرىپ كېتىپ بېرەمدۇ دەپتۇ ئەمدى ئېغىر. دېگەن، ئەگەر بوپ قالسا، شۇ كېسەلنىڭ ئۆزى ئاشۇنداق بوپ قالسا، يەنى راست بەك ئاغرىپ چىدىماي، بېشىڭىز ۋارقىرىغۇدەك ئاشۇنداق دەرىجە بوپ كەلگەن بولسا، ۋاھالەنكى مەن تېخى ھاياتكەنمەن. ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، مەن سىزگە نېمە قىلىمەن؟ ئۇ چاغدا سىزگە ئىستىغپار ئېيتىمەن ۋە سىزنىڭكى ساقىيىشىنى دۇئا قىلىمەن، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئائىشە بۇ گەپنى تەتى نېمىگىراق ئۆرۈپ قىلىپ، شۇنىڭ بىلەن دېدى ئائىشە، ۋا سەكەلاتان، ۋا سەكەلەيا، دەپتۇ. ۋا سەكەلەيا دېگەن گەپ سەكەلەتھۇ ئۇممۇھۇ دېگەن مۇشۇنداق ئىشلىتىدۇ. بۇ دېگەن گەپ بىر ئايالنىڭكى بالىسى ئۆلۈپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بالا دېگەننىڭكى ئۆزىگە ئايال دېگەننىڭكى، ئاپا دېگەننى چىدىيالماي، ئۇ چاغ نېمە دەيدىغان گەپ؟ يىغلاپ، ئاشۇ ھوشىنى يوقىتىپ قويىدىغان گەپ. شۇنى سەكەلەت دەيدۇ. سەكىلا دەيدۇ. ئاشۇ يىغلىغان ئاشۇنداق ئايال دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ئائىشەمنىڭ ئاشۇنداق ۋا سەكەلەيا، يەنى ماڭا، مېنىڭ بالام ئۆلۈپ كەتكەندە ماڭا دەرد يەتتى دېگەن گەپ. ۋايجان دېگەن گەپ ئەمدى. دەپ ئەمدى دەپتۇ ئاخىرىدا. قەسەم ئاللاغا جەزمەن، مەن گۇمان قىلىمەن سېنى. نېمە قىلىسەن؟ مېنىڭكى ئۆلۈمۈمنى ياخشى كۆرىسەن، دەپتۇ پەيغەمبەر ئاكام دېگەندىكىن. مېنىڭ ئۆلۈپ كېتىشىمنى ياخشى كۆرىدىكەنسەن، ھە؟ دەپ مۇشۇنىڭ ئۈچۈن مەن گۇمان قىلىمەن. دەپ، ئەگەر، ولو كان ذلك، ئەگەر مېنىڭ ئۆلۈپ كېتىشىم مۇشۇ كېسەلدە ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، جەزمەن سەن ئۆلسەڭ، سېنىڭكى كۈنۈڭكى ئەڭ ئاخىرى، سېنىڭكى بەزى ئاياللىرىڭ بىلەن بىللە يېتىپ مۇئەررەس، يەنى كېچىدە قوپۇپ، ئەتىگەندە قوپۇپ، مېنى مۇشتاق قىلىدىغان بولۇپ كەتسەن دەپ، كۈنلەپ قالغان ئايالىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مۇشتاقچۇ دېگەن گەپكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھوي نېمە دەيسەن ئۇنداق دېمەپتۇ. يەنى دېمەك، ئائىشەنىڭ ئۆزى ئاغرىپ قالغان، ۋاي جان، ۋاي بېشىم دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگىنىڭ ئۇ، شۈكتۈرە دېمەپتۇ. يەنى دېمەك، نېمە ئىكەن؟ بۇ ئىنساننىڭ تەبىئىتى بولغان بىر ئىش. ئەمدى بۇ يەردە رەسمىي ۋاي جان، ۋاي دەپ قىلىشنىڭ ئۆزى ئاللانىڭكى ئۆزىگە شىكايەت قىلىپ، ئاللادىن نارازى بولۇپ، مەن زادى مەن بولىدىكەنمەنمۇ؟ نېمە ئۈچۈن مەن بۇنداق كېسەل، پالانى ئانداق تۇرىدىكەن، بۇ شۇنداق ئەسكى تۇرۇپ، نېمە ئۈچۈن ئۇنىڭ كەلمەيدۇ، ماڭىلا كېلىدۇ دەپ، ئۇ چاغدا ئۇ قارشى چىقسا، ئۆكتە قوپسا، ئۇ چاغدا بۇ دۇرۇس ئەمەس. ئەمما رەسمىي ئاغرىپ كېتىپ مۇنداق شىكايەتنىڭ ئۆزىنى مۇنداق دېسە، ئۇ نېمە؟ دۇرۇس. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بەل ئەنە ۋە راسا. بەلكى مەن تېخى مېنى ۋايجان مەن بېشىم دېسەم، يامان ئاغرىپ كەتتى دېسەم بولىدۇ. دەپ مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاخىرقى ھاياتىنىڭكى شۇ باش تەۋرىپىنىڭ ئۆزىدە شۇ پۈتۈن نېمىسى ئاغرىپ، ئاندىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ كېسەلنىڭ گېپىنى دەپتۇ ئەمدى. مانا جەزمەن مەن مەقسەت قىلدىم ياكى ئىرادە قىلدىم، شۇنىكى ئەۋەتكەيمەن ئەبۇ بەكرىگە ۋە ئۇنىڭكى ئوغلىغىچۇ بىر ئادەمنى ئەۋەتكەيمەن. ۋە ئەھدى قىلغايمەن ۋە ۋەسىيەت قىلغايمەن. ۋەسىيەت قىلغايمەن. نېمىشقا؟ مەن ھازىر مۇشۇنداق ھالەتتە ياتىمەن. مۇشۇنداق ناھايىتى ئېغىر كېسەلدە. ئۇنداق بولغاندىكىن مەندىن كېيىن، مەن كىمنىڭكى خەلىپە بولىدىغانلىقىغا مەن سېنىڭكى ئاتاڭغا مېنى ئادەم ئەۋەتىپ، ئوغلۇڭغا ھەم ئادەم ئەۋەتىپ ئىككى كىشى يېتىپ ئەكىرىپ، مەن شۇنىڭغا ۋەسىيەت قىلىشنى نېمە قىلدىم؟ مەن ئىرادىچۇ قىلىۋاتىمەن. نېمىشقا؟ نېمىشقا؟ ئەن دېگەن گەپنىڭ ئۆزى كاراھىيەتتە ئەن دېگەن گەپ ياكى بولمايدۇ. ئەننىڭكى بېشىدا لىئەن. لا نېمە ئۇ يەردە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە لا. ئۇ يەردە نېمە ئۇ؟ مەھزۇپ. لى، لا دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭكى جەھىتىدىن كېيىن، شۇنى سەت كۆرگەنلىك جەھىتى ياكى شۇ بولمىسۇن دېگەنلىك جەھىتىدىن كېيىن، شۇنىڭكى سەت كۆرگەنلىك جەھىتىدىكى دېگەن قائىللار. مانا قائىللارنىڭ ئۆزى نېمە قىلغان؟ بىزمۇ دېۋاتقان ئادەمنىڭ ئۆزى، مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن بىزمۇ نېمە بولىمىز؟ خەلىپە بولىمىز. ئانداق، مۇنداق دەيدىغان نەرسىنىڭكى ئۆزى مەن سەت كۆرۈپ، ئۇنداق بىر ئىش بولمىسۇن دەپ، ئاتاڭ بىلەن ئاكاڭنىڭ ئۆزىگە ئادەم ئەۋەتىپ، ئۇنىڭغا ۋەسىيەت قىلىپ، ئەھدە دېگەن گەپ، ئەھدە دېگەن گەپ، ئۇسى دېگەن گەپ بولىدۇ. ۋەسىيەت قىلىپ، سەن مەندىن كېيىن ئۆلۈپ كەتسەڭ، مەن مۇشۇ ئەبۇ بەكرى بولىدۇ دەپ مۇشۇنداق قىلىش ئۈچۈن ئىرادە قىلىۋاتىمەن. ياكى ئارزۇ قىلىدۇ، ئارزۇ قىلغانلار. ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتتى، ھازىر ئۆلىدىغان ئوخشايدۇ. ئۆلگەن بولسا مەن پادىشاھ بولىدىغان ئوخشايمەن. مەن خەلىپە بولىدىغان ئوخشاي دەيمەن. خەلىپە بولىدىغان ئوخشاي دەيمەن. دەيدىغان مۇشۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزى بولۇپ قالمىسۇن دەپ، بۇنى ياخشى سەت كۆرۈپ، بۇنداق بىر ئىش ھەم بولۇپ قالمىسۇن دەپ، شۇڭا ئاتاڭنى، ئاكاڭنى كۈچەيتىپ ئەكىرىپ، ئۇنىڭغا خەلىپىنىڭ ئۆزى ۋەسىيەت قىلىپ مۇشۇنداق قىلىشنى مەن ئىرادە قىلىۋاتىمەن. لېكىن، ئاندىن كېيىن دېدىم. ئاندىن كېيىن دېدىم دەيدۇ. ئاندىن كېيىن دېدىم مەن، شۇنداق ئويلاپ دەيدۇ پەيغەمبەر. ئاندىن كېيىن مۇشۇنداق قىلاي دەپ ئويلىنىپ، ئاندىن كېيىن دېدىمكى، ئۇنىمايدۇ ئاللا تائالا. مانا قالغان ئادەملەرنىڭكى خەلىپە بولۇپ ھاكازا بولۇشقا نېمە قىلمايدۇ؟ ئاللا تائالا ئۇنىمايدۇ. ۋە مۇئمىنلارنىڭ ئۆزى دەپ يوق قىلىدۇ. قالغان مۇناپىق قىلمىسا، ئۇنى ئۇنىمايدۇ. ياكى رىۋايەتتە مۇنداق ئىكەن. ياكى ئاللا تائالا ئۇنى دەپئى قىلىدۇ ۋە مۇئمىنلار ئۇنىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا ھەم ئۇنىمايدۇ ما رىۋايەتتە، ھەم مۇئمىنلارنىڭ ئۆزى باشقا ئادەم بولۇپ قالسا، ئۇ چاغدا خەلىپە بولۇپ قالسا، ئۇنى دەپئى يوق قىلىپ، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىش. ئۇ چاغ مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئاللىماقاچان ئەبۇ بەكرىنىڭ ئۆزىنىڭ مەن ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن خەلىپە بولغان ئاللىماقاچان ئىجما بولۇپ بولغان گەپ. ئۇنداق بولغاندا بۇنىڭكى ئالاھىدە ۋەسىيەت قىلىشنىڭ ھاجىتى يوق. شۇ مەن نېمە قىلمىدىم؟ ۋەسىيەتچۇ قىلمىدىم. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭكى نېمىسى ئاساسەن، يەنى بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق ۋارقىراپ ئاغرىپ كەتسە، ۋاي بېشىم، ۋاي قورسىقىم دەپ ئاشۇنداق ۋاي ئۇ يېرىم، بۇ يېرىم دېسە نېمە بولىدىكەن؟ ئۇ دېسىچۇ، دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. يەنى سۇ پۇلانىڭكىدەك چېكىدىن ئېشىپ كەتكەن ئاشقۇن، سۇ پۇلانىڭكىدەك ۋاي بولمايدۇ، بىزنىڭكى رەسمىي مۇنداق دەرىجىگە يەتتۇق، ئۇ چاغدا چىداپ تۇرۇشىمىز كېرەك دېگەن نېمىسىمىكىن خاتا ئىكەن دەيدۇ. ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، كىردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىردىم. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا يۇكەۋ، يۇئاكۇ، يۇئەكۇ ناھايىتى قىزىق قىزىتىۋاتىدۇ. ئەي، بەزگەك. مۇشۇنداق قىلىۋاتىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىدىم، سىلاپ دېدىمكى، ئىننەكە جەزمەن سىلە، جەزمەن مانا شۇ قىزىتىلا ناھايىتى قاتتىق دەرىجىدە قىزىتىۋاتىلا. يەنى بەزگەك بولۇپ دىر-دىر تىترەپ مۇشۇنداق قىلىۋاتىلا. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنداق. قانداقكى سېنىڭ ئىچىڭدە ئىككى ئادەم قىزىتىلىپ، يەنى بەزگەك كېسەل بولۇپ، ئاشۇنداق قىزىتقاندەك، ئىككى ئادەم كېسەل بولۇپ، قىزىپ ئاشۇنداق بولغاندەك، بۇنىڭكى بىر ئادەم بولسام، ئىككى ئادەمنىڭكى مۇشۇنداق بولىمەن، دېدى. دېگەندىن كېيىن دېدى ئابدۇللا مەسئۇد، لەكە ئەجرانى، سىلەر ئۈچۈن مۇشۇنداق ئىككى ئەجىر بولامدۇ ئۇنداق بولسا؟ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە. يوق، ھېچقانداق بىر مۇسۇلماندىكى يېتىدۇ ئۇ مۇسۇلمانغا بىر ئازار. يەنى كېسەل يېتىدىغان بىر مۇسۇلمان يوق، يا كېسەلدىن باشقا. كېسەل باشقا ھەر قانداق خاپا قىلىدىغان بىر نەرسە ئۈچۈن يېتىدىغان بىر ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان بىر مۇسۇلمان يوق. مېگەر بولسا ئاللا تائالا مەن ئاشۇنداق مۇسىبەت، ھەر قانداق مۇسىبەت يەتكەن بولسا، مەن بۇنىڭكى سەۋەبىدىن ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ كىچىك خاتالىق ئىشلىرىنى ھەممىنى قىلىۋاتىدۇ، ئۆچۈرۈۋاتىدۇ. قانداقكى چۈشۈرۈۋاتىدۇ، قانداقكى دەرەخ ئۆزىنىڭ يوپۇرمىقىنى نېمە قىلغاندەك، چۈشۈرگەندەك. دەپ مەن مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە ناھايىتى قاتتىق دەرىجىدە ئاشۇنداق نېمە قىلىۋاتقاندىكىن، بۇنى ئابدۇللا مەسئۇد بىلگەندىكىن مۇشۇنداق قىلىۋاتاملا دېگەندىكىن، ھەئە دېدى دەپتۇ. ئۇ ياق، نېمە دەيسەن دېمەپتۇ. ئۇنداق بولسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئامىر ئىبن سەئدتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزى ئاتىسى رىۋايەت قىلدى، دېدىسى، ئاتىسى. كەلدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىدىكى يوقلاپ كەلدى مېنى بىر ئاغرىقتىن كېيىن ناھايىتى قاتتىق بولدى ماڭا دەيدۇ. مېنى ساھابىنىڭ ئۆزى ناھايىتى قاتتىق بولدى دەپ مۇنداق دەپتۇ ئەمدى. ئۆزىنىڭ كېيىنكى ئادەم دەپ بېرىپتۇ. بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇس بولىدىكەن. مېنى قايسى ۋاقىت دېسە، ھەججەتۇل ۋىدا. يەنى ۋىدا، يەنى 10-يىلنىڭ ئۆزىدە، ھەج قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ بولغان مەسىلە دەيدۇ. شۇڭا دېدىم، بەلەغە بى ما تەرا. يەتتى ماڭا ئانداق بىر نېمە سىلى كۆرلا. كۆرۈۋاتلا مەن قانداق دەرىجىگە يەتكىنىمنى. ۋە مەن دە بولسا مالنىڭ ئىگىسى، مەن بىر باي ئادەم. ماڭا پەقەت مېنىڭكى بىر تال قىزىم ۋارىس بولالايدۇ. باشقا بالام يوق. ئايا مەن مېلىمنىڭكى ئۈچتىن ئىككىسىنى سەدىقە بېرىۋاتايمۇ؟ دەپتۇ. ساۋاب بولدى دەپ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ياق، قىلساڭ بولمايدۇ دېدى. دېگەندىكى دېدىم مەن، ئۇنداق بولسا يېرىمنى قىلايمۇ؟ دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ياق. دېدى. دېگەندىكى دېدىم مەن، ئۈچتىن بىرنى قىلايمۇ؟ دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۈچتىن بىرى دېگەن جىق. جىق دەپ ئاندىكىن. شۇكى تەرك ئەتكەيسەن، سېنىڭكى ۋارىسلىرىڭنى باي بولۇپ. باي ھالەتتە، يەنى سېنىڭ ماللىرىڭ ھەممىنى بالىلىرىڭغا قىلىپ قويۇپ، تۇغقانلىرىڭغا بۇنداق قىلىپ قويغىنىڭ ياخشىدۇر. شۇكى سەن ئۇلارنىڭكى ئۆزىنى مانا كەمبەغەل قىلىپ قويسەن، ئاندىن كېيىن كەمبەغەل ھالىتىدىكى ئۇلار ئالىقىنى قىلىدۇ ئادەملەرگە. ئاندىن سەن ئۆلۈپ كەتكەن، ئۇلار پۇل تېپىدىغان ئادەم يوق. بولغاندىن كېيىن ئۇنىڭ ھەممىنى بېرىۋالساڭ، بولساڭ ئۇ ئادەمنىڭ ئۆزى يەنە قانداق بولسۇن، بالىلىرى، تۇغقانلىرى. ماڭا ھەممىنى خەققە بېرىۋېتىپ، ئۇندىن كېيىن ئۇ بالا ھېچنېمە يوق، ئۇندىن كېيىن ئۆلگەندىن كېيىن قانداق بولىدۇ، خەقنى قىچقىرىپ، قولىنى سوزۇپ، ۋوي دەپ مۇشتاق قىلغاندىن، سەن بالىلىرىڭ ئۆزىنى مانا باي قىلىپ قويغىنىڭ نېمە؟ تەرك ئېتىپ قويغىنىڭ ياخشى. ئۇنى شۇ بەرمە دېدى. بىز ھازىر قانداق قىلىمىز، مەسىلەن، ھازىرقى دەۋرىمىزدە بىر ئادەم ئاشۇنداق دەپ كەلسە، ۋوي، كەلسىلە بىز ئانداق قىلىمىز، مۇنداق يامان نىيەتتىكى ئادەم ئاشۇنداق دەيدۇ. لېكىن ھەقىقىي مانا ئىشنى بىلىدىغان، دىننى بىلىدىغان ئادەم ئۇنداقچۇ دېمەيدۇ. شۇنىڭ بىلەن ھەرگىز مېنى ئىنپاق قىلمايسەن دەيدۇ. سەن ھەم ئىنپاق قىلىدىغان بىر ئادىتىڭ باركەن، ياخشى كۆرىدىغان ئاللا يولىدا. مانا ھەر قانداق بىر نەرسە ئاللا يولىدا خەجلىمەيسەن. مانا بۈگۈنكى ئۇ بىر خەجلەش، بىر ئىنپاق قىلىشتىكى سەن ئۇنىڭ ئاللانىڭ رىزالىقىنى تەلەپ قىلىسەن. ھەر قانداق ئاللانىڭ يولىدا بىر نەرسە خەجلىمەكچى بولساڭ، بۇنى پەقەت ئاللانى دەپ قىلىدىغان بىر ئىشىڭ بولۇپ قالغان بولسا، مەن ئۇنداق قىلمايسەن. مەگەر ئاشۇنداق قىلىپ قالسا، مەن چوڭ بولام، كىچىك بولام، ئۇنىڭغا ئەجىر بېرىسەن. نېمە ساۋاب؟ ھەتتاكى ئانداق بىر نەرسىنىكى سەن قىلىسەن سېنىڭكى ئايالىڭنىڭكى ئاغزىغا. ھەتتاكى سەن قالغان نەرسىلەرنى ئېلىپ، ئۆيدىن ئەكىرىپ ئىشلەپ تېپىپ، زىيارەت قىلىپ، مۇشۇنداق قىلىپ بەرسەڭ، ئۇنىڭغا ساۋاب بولىدۇ. ھەتتا ئۇنىڭدىن كېيىنمۇ سېنىڭكى ئايالىڭنىڭكى ئۆزىنىڭكى ئاغزىغا مېھىر-مۇھەببەت يۈزىسىدىن ئاغزىغا كىيىم، نېمە، يېمەكنى سېلىپ، مۇشۇنداق قىلىپ قويساڭمۇ، ساڭا بۇنىڭ قارشىلىقى نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. ساۋاب دېگەن مۇشۇنداق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. بۇ ھەدىس بىر قانچە قېتىم يۇقىرىدا ئۆتتى، ئەنە. يەنى دېمەك، شۇ مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ، نېمە، سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەندە ناھايىتى قاتتىق كېسەل بولۇپ كەتتى دەپ مۇشۇنداق دەپتۇ. ئۇنى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدىكى كىشىلەرگە ئۇنداق بولسا شۇنداق دېسە نېمە بولىدىكەن، ئۇ بىر ئىمانىمىزغا يا بىر نەرسە تەسىرچۇ قىلمايدىكەن دەيدۇ ئەمدى. مانا بۇ كېسەل ئادەمنىڭكى قومۇ ئەننى دېگەن كېسەل ئادەمنىڭكى سۆزىنىڭكى بابىدۇر. يەنى مۇشۇ سۆزنى دېسە بولامدۇ، بولمامدۇ؟ يەنى كېسەل ئادەمگە، كېسەل ئادەمنى يوقلاپ بىر نەچچە ئادەم كەلگەن بولسا، يا بىر ئادەم، ئۇنىڭكى بۇ ئادەم بەك ئۇزۇن تۇرۇپ كەتكەن بولسا، قوپۇپ كېتىڭلار مەندىن. كەچ ئۇزۇن تۇرماڭلار دەپ مۇشۇنداق دېسە، مانا شەرئىي تەرەپتىن دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ چۈنكى ئا ئادەمنىڭ ئۆزى بۇ ئۆيگە كەلگەن مېھمان بولىدۇ. مېھماننىڭ ئۆزىنى ئامال بار نېمە قىلماسلىق كېرەك، ئۇنى قوغلىماسلىق كېرەك. بۇ مېھماننى ھۆرمەتلەش كېرەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مانا ھەقىقىي مانا ئىمانى بار ئادەم، يەنى ئاللا ۋە قىيامەت كۈنى ئىمانى بار ئادەم ئۆزىنىڭ مېھمىنىنى نېمە قىلىدۇ؟ ئۇلۇغلايدۇ دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق يوقلاپ كەلگەن ئادەمنى، ئۇ ئادەم مانا كېسەل قالغان ۋاقتىدا يوقلاپ كەلگەن ئادەمنى قوپۇپ كېتىڭلار، چىقىپ كېتىڭلار دېسە بولامدۇ، بولمامدۇ؟ يەنى نېمە قىلىدۇ؟ بولىدۇ. ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئابدۇللا. مانا ئۇ ۋاقىتتاكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھازىرچە قىلىدى، يەنى سەكرات. تا بولۇۋىدى. ۋاھالەنكى ئۆيدە بىر نەچچە ئادەملەر بارتى. يەنى ھۇزۇر. يەنى ھۇزىرە دەيدۇ. يەنى ئۆلۈمگە ھازىر بولۇپ قالغان. يەنى سەكراتنىڭ ئالدى كەينىلىرىدە دېگەن گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق بولىدۇ، ئۆيدە بىر نەچچە ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بار ئۆيدە. ئۇلارنىڭ ئىچىدىمۇ ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ بار. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەلۇممە ئۇكتۇب لەكۇم كىتابەن لا تەزىللۇ بەئدەھۇ دەپتۇ. ھەلۇممە دېگەن نېمە ئۇ؟ مانا بۇ ئەپئال ئىسىم، يەنى ئىسىم پېئىل. ئىسىم پېئىل بولغاندىن كېيىن ھەلۇممە دېگەن كەلتۈرۈڭلار دېگەن گەپ. كەلتۈرۈڭلار، مەن نېمىنى، قەلەمنى يا دەپتەرنى كەلتۈرۈڭلار، مەن سىلىگە بىر مەكتۇپنى يېزىپ بېرەيكى، ئازمايسىلەر، بۇنىڭدىن كېيىن ھېچقانداق ۋاقىتتا ئازمايسىلەر. ئازماي مۇشۇنداقچە ئۆتىسىلەر، مۇشۇنداقچە قىلىپ بېرەي، دەپتۇ. بۇ نېمىنى يازماقچى؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىدىن كېيىنكى كىمنىڭ بولىدىغانلىقى ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىم مەسىلىلەرنىڭ ئۆزى ئىكەن. شۇنىڭ بىلەن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن غالىب كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغرىق. ئاغرىق غالىب كەلدى، ھازىر بەك ئاغرىپ بولالمايۋاتىدۇ. سىلىنىڭكى قېشىڭدا قۇرئان بار. قۇرئان بار. قۇرئان يېتىدۇ. بىزگە يېتىدۇ، ئاللانىڭ كىتابى يېتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىر ئەھۋال بەك ئاۋارە قىلمايدۇ. بەك ھازىر مۇشۇنداق ئاغرىپ بولالمىدى. ئۇنداق بولغاندا بىزگە ئېزىپ كەتمەسلىكىمىز ئۈچۈن نېمە بار؟ قۇرئانچۇ بار. دېگەندىكى شۇنىڭ بىلەن مانا ئىختىلاپ قىلىشىپ قالدى ئۆيدىكى كىشىلەر، شۇ ئىختىلاپ قىلىپ ئۇرۇشۇپ قالغىلى قوپتى دەيدۇ. بىرسى ئەكېلىمىز دەيدۇ، بىرسى ياق دەيدۇ، ئۆمەر رەزىياللاھۇ تەرىپىدە بولغان. مۇشۇنداق بولۇپ قالدى. بولۇپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ ئۇلارنىڭ ئىچىدىن مانا بىر كىشى باركى دەيتتى، مانا قەررەبۇ، قەررىبۇ، يېقىن قىلىڭلار دەپتەر قەلەمنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىگە نېمە قىلىپ بەرسۇن؟ بىر مەكتۇپنىكى ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئازمايدىغان بىر مەكتۇپ يېزىپ بەرسۇن. ئەكېلىڭلار قەلەمنى، يېقىن قىلىپ بېرىڭلار دەيدىغان كىشىلەر بار. ئۇلارنىڭ ئىچىدىن بىر كىشى باركى دەيدۇ، ئۆمەر رەزىياللاھۇ دېگەندەكچۇ دەيدۇ. ۋاي، بىز قۇرئان يەتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاۋارە قىلمايدۇ دەيدۇ. ئەمدى ئۇلار مۇشۇنداق لەغ، مۇشۇنداق قالايمىقان، بىكار گەپنى شۇنداق كۆپ قىلىۋىدى ۋە ئىختىلاپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ئاشۇنداق كۆپ قىلىۋىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قۇمۇ دەپتۇ، كېتىڭلار دەپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاخىرقى ھايات ناھايىتى ئېغىر دەرىجىدە كېسەل بولغان. شۇ بولغان. شۇڭا بۇ قېشىم قوپۇپ كېتىڭلار دېگەن گەپنى دېگەن گەپ. دېمەك، يەنى دېمەك، ئاشۇ كېسەل ئادەمنىڭ قېشىدا گەپنى جىق قىلماي، مانا ئاشۇ قىلغان گەپ بولسۇن، قىلىپلا ئۇزۇن تۇرماي كېتىش كېرەك. ئۇ نېمە بۇ سۈننەت. ئەمما ئۇ يەرگە كىرىپ ۋات، ۋات، ۋات گەپ قىلىپ ئۇزۇن تۇرۇشنىڭ ھاجىتى يوق. چۈنكى بىئارام بولىدۇ كېسەل. شۇ مۇشۇنداق قىلىش كېرەك. دېدى ئۇ، ئەمدى بۇ ھەدىسنىڭكى نېمىسى بىر قانچە قېتىم يۇقىرىدا ئۆتتى ئەمدى ئۇ يەردە دېيىلدى مەزمۇنى. دېدى ئۇبەيدۇللا، بىردە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيتتى بۇ ئەھۋاللار ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۆمەر رەزىياللاھۇ بولغان ئاشۇ ۋەقەنىڭ ئۆزىنى ئاشۇ دەپ كېيىنكى دەۋرنىڭ شۇنداق دەيتتى. نېمە دەيتتى؟ جەزمەن مۇسىبەت، مۇسىبەتنىڭكى ھەممىسى زۇررىيەت دېگەن گەپ، بۇ يەردە ھېلىقى رەزىيەت دېگەن مۇسىبەت دېگەن گەپ. مانا جەزمەن مۇسىبەت، مۇسىبەتنىڭ ھەممىسى ئانداق بىر نېمىسى تۇردىكى، بايىن بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇلارغا شۇ مەكتۇپنىڭكى ئوتتۇرىسىنى يېزىپ بېرىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئەڭ چوڭ مۇسىبەت بولدى. مۇسىبەتكە مۇشۇندىن كېلىپ چىقتى. شۇڭا قانداق قىلدى ئاندىن كېيىن؟ ئاندىن كېيىن ئۇرۇشۇپ، بىر-بىرسى خىلاپەتتە تالىشىپ، ئارقىدىن ئاشۇنداق قىلىپ، ئۇ بولدى، بولماي دەپ بولۇپمۇ، يەنى ئەلى رەزىياللاھۇ تائالا زامانى كەلگەن ۋاقتىدا مۇشۇنداق بولۇپ كەتتى. پارچىمۇ-پارچە بولۇپ كەتتى ئەمدى. چۈنكى سىياسىي مەسىلىنىڭ ئۆزىنى تالىشىش دېگەن ئاجايىپ بەك نېمە ئۇ؟ خەتەر. ھەممىسى نېمە دەپ باش بولىمەن دەيدۇ ئەمدى ئۇ. مانا ئۇلارنىڭكى ئىختىلاپ قىلىشى، ئۇلارنىڭكى لەغەت. يەنى قالايمىقان پايدىسىز گەپنى نېمە قىلىشىدىن، ئاشۇنداق بۇ ئىش بولۇشىدىن. مانا مۇشۇ ئىش بولغاندىن بىز ئۈممەتكە ئاجان مۇسىبەتنىڭ ھەممىسى مۇشۇندىن كەلدى. دەپ پەيغەمبەر ئابدۇللا ئابباسچۇ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. بۇنىڭدا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېگىنى توغرا. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق ۋايجان دەپ ئاشۇنداق تۇرسا، بۇنى ئاۋارە قىلىپ خەت يېزىپ قىلدىمىز دېسەك، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ يازمىسى قۇرئان كەرىم بولغاندىن كېيىن مۇنداق چۈشىنىپ كىرىپ، شۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇ گەپنى دەپتىكەن. بۇ بىر ئادەمنىڭكى بابىدۇركى، مانا باردى ئۇ ئادەم، مانا كېسەل كىچىك بالىنى يوقلاپتۇ، باردى. نېمىشقا؟ ليدعى لها. مانا كىچىك بالىنىڭ، شۇ كىچىك بالىنىڭ ئۆزىگە دۇئا قىلىنسۇن دەپ. مانا كىچىك بالا ئاغرىپ قالغان بولسا، بۇ ئاغرىپ قالغان كىچىك بالىنىڭ ئۆزىگە نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ ياخشى بىر ئادەم بولغان بولسا، ياخشى ئادەمنى كۈچىيتىپ ئەكىرىپ، ئۇ چاغ يا ئاپىرىپ، مۇشۇنداق قىلسا نېمە بولامدۇ، بولامدۇ؟ مانا بارىپ ئاشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى جەد، ئاڭلىدىم مەن ساھىب، ئاڭلىدىم مەن ساھىبتىن دەيدۇ. مەن ئېلىپ بارغان ئىدى، مېنى، مېنىڭكى ھامماچام پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغىچە ئېلىپ بارغان ئىدى. ئېلىپ بېرىپ دېدى، يا رەسۇلاللا، جەزمەن مېنىڭكى سىڭلىمنىڭكى بالىسى ئاغرىق دېدى. ھازىر كېسەل بولۇپ قالدى. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ بېشىمنى سىلىدى ۋە ماڭا بەرىكەتلەرنى دۇئا قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن تەرەت ئالدى، تەرەت ئالغاندىن كېيىن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تارىتىدىن ئېشىپ قالغان سۇنىڭكى ئۆزىنى نېمە قىلدىم مەن، ئۇنى ئىچتىم. ۋە تۇردۇم مەن شۇ ۋاقىت ئۆزىدە، تەرەت ئالغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈمبىسىنىڭ ئارقىسىدا تۇردۇم. تۇرۇپ قارىدىم مەن، شۇ نۇبۇۋۋەتنىڭكى بىر نېمىسى بار، ئۈزۈكى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى دۇرۇسىنىڭ ئارىلىقىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى دۇرۇسىنىڭ ئارىلىقىدا خاتىمۇن نۇبۇۋۋەت دەيدىغان بىر نېمە بار، بەلگە باركەن، بەدەننىڭ ئۆزىدە بار. شۇنى مەن كۆردۈم دەيدۇ. شۇنى كۆردۈم. نېمە ئوخشايدۇ دېسە، ھەجەلەتنىڭكى تۈگمىسى ئوخشايدۇ. يەنى ھەجەلەت دېگەن گەپ، يەنى پەردە ياكى كىيىم-كېچەكنىڭكى تەكتىگە مۇنداق ئۇزۇن نېمە قىلىپ، ئۇنى يەنى دۇمبىلاق، دۇمبىلاق، ئاشۇ توپ شەكلىدە قىلغان نەرسە نېمە دەيدۇ؟ ھەجەلەت دەيدۇ. ھەجەلەتنىڭكى تۈگمىسى ئوخشايدىغان، ئاشۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدىكەن؟ ئۇ پەيغەمبەرنىڭكى ئالامىتى مۇشۇنىڭ ئۈچۈن ئوخشايدىكەن. مەن شۇنى كۆرگەنتىم دەيدۇ. يەنى دېمەك، مەن مۇشۇنداق كىچىك بالىنىڭ ئۆزى ئاغرىپ قالسا، ئۇ چاغدا ئەنە كاتتا ئۇلۇغ ئادەم بولسا، ئۇنى قېشىغا ئاپىرىپ دۇئا قىلغۇزۇپ، مېنى بەرىكىتىگە مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. بۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس، دۇرۇسكەن. بۇ نېمە؟ مانا بۇ بىزنىڭكى ئۇيغۇر خەلقىنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئادەت بار. بۇ ئادەت ئۆزى نېمە؟ بىر ئادەمنىڭ ئاغىلى، بالىسى، كىچىك بالىسى ئاغرىپ قالسا، چوڭ ئادەملەر، چوڭ ئادەملەر، كاتتا ئۆلىمالىرىمىز، ئەھلى ئىلمىمىز، تەقۋا مۇتتەقى كىشىلەرنى قېشىغا ئاپىرىپ، ياكى ئۇنى كۈچىيتىپ ئەكىرىپ، دۇئا قىلىدىغان، دۇئا قىلغۇزىدىغان، مۇشۇنداق ئۇنىڭكى دۇئاسىنى قىلغۇزۇپ، مۇشۇنداق قىلغان ئادەت بار. بۇ نېمە؟ بىر سۈننەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتۇ. ۋاي، نېمە قىلىڭ بۇ دېمەپتۇ. دېمىگەندىكىن بۇ نېمە ئۈچۈن قىلساق نېمە قىلىدىكەن ئۇ؟ بولىدىكەن. مانا مۇشۇنداق سۈننەتنىڭ ئۆزى يوقاپ كېتىپ ھازىر، بۇ دېگەن نېمە دەپ، دىن دېگەن بۇ ئەمەس دەپ، ھەتتاكى ھېدىسنىڭ ئۆزىگە ئىنكار قىلىپ، مۇشۇنداق قىلىپ، بىز مىللەت خەلقىمىزنىڭ ئۆزىنى، كېيىنكى نەسىللەرنىڭ ئۆزىنى ئاجايىپ بىر ۋەھىم، ئاجايىپ بىر قورقۇنچ بىر شەكىلدە چوڭىيىدىغان بىر نەسىلنى قىلىپ قويۇش ئالدىدا تۇرۇۋاتىمىز ئەمدى. يەنى دېمەك، بىزنىڭكى دىنىمىزغا دۈشمەن قانداقكى سىرتتىن بولغاندەك، ئىچكى تەرەپتىنمۇ بولغان مانا دۈشمىنىمىز. شۇنداق بۇ دۈشمەننىڭكى ھەر خىل شەكىلدە بولۇپ، بىزنىڭكى دىنىي ئىبادەتتىن باشقا، بىزنىڭكى ئەڭ مۇقەددەس دەپ ئۇنىڭ ئالدىغا ھېچقانداق بىر نەرسە ئالالمايدىغان، كۈچ يەتمەيدىغان بىر ئېتىقادىمىز بارتتى. مانا بۇ قاۋۇ بىزنىڭكى ئېتىقادىمىز قۇرئان ۋە ھەدىسنى ئاساس قىلغان. مانا مۇشۇنىڭغا تارتىپ ھازىر بىر مۇقەددەس ھۇجۇمچى قىلىۋاتىدۇ. ئاجايىپ دۈشمەنلىك ئەمدى بۇ. مانا بۇ كېسەل كىشىنىڭكى ئۆلۈپ كېتىشنى ئارزۇ قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. يەنى كېسەل كىشىنىڭ ئۆزى، مۇشۇ كېسەلگە چىدىيالماي ئۆلۈپ كەتسەم بوپتىكەن دەپ ئارزۇ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. رىۋايەت قىلىنىدۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئارزۇ قىلمىسۇن سىلىنىڭ بىرىڭلار ئۆلۈمنىچۇ، ئارزۇ قىلمىسۇن بىر زەرەردىنكى يەتتى ئۇ زەرەر بۇ ئادەمگە. يەنى ئۇ ئادەمگە مۇسىبەت، بىر زەرەر، بىر نەرسە ياكى بىر ئاغرىق، بىر نەرسە يەتكەنلىك جەھەتتىن ئۇ چىدىيالمىدىم دەپ، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆلۈمنى ھەرگىز ئارزۇ قىلىپ قالمىسۇن. ئەگەر ئۇ ئادەم شۇ ئىشنى قىلىش لازىمكەن، قىلمىسا شۇ بولمايدىكەن، پايىل. قىلىشىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۇنداق دېمەي، ئۆلۈپ كەتسەم بولدى دېمەي، دېسۇن. تۆۋەنكى دۇئانى شۇ دېسۇن. نېمە دېسۇن؟ اللهم أحيني ما كانت الحياة خيرا لي، وتوفني إذا كانت الوفاة خيرا لي دېگەن مۇشۇ دۇئانى شۇ دېسۇن. ئى ئاللا، مېنى ھاياتلىق ماڭا ياخشى بولسا، ھايات، ھايات، يەنى ھايات قېلىشىم مېنى ماڭا نېمە بولسا، ياخشى بولسا، نېمە قىلسا مېنى، ئى ئاللا، أحيني ما كانت الحياة خيرا لي. يەنى، ئى ئاللا، ھايات قېلىش ماڭا ياخشى بولغان مۇددەتتە مېنى نېمە قىلسا، مېنى ھاياتچۇ قالدۇرسا، مەن ئۆلمەي. ۋە مېنى ۋاپات تاپتۇرسىلا، مەن ئەگەر ۋاپات ماڭا نېمە بولسا، ياخشى بولسا، ئۆلۈپ كېتىشى ماڭا ياخشى بولسا، مېنى ئۆلتۈرسىلە، مەن ئۆلۈپ كېتەي دېگەن مۇشۇ مەزمۇنلۇق دۇئانى شۇ قىلىڭلار. ئەگەر قىلىڭلار دېدى پەيغەمبەر. ئەگەر بىز بۇنىڭكى ئەرەبچىسىنى ئۇقساق، ئەرەبچە بويىچە مۇشۇنداق دېگىنىمىزچۇ ياخشى. اللهم أحيني ما كانت الحياة خيرا لي وتوفني مانا إذا كانت الوفاة خيرا لي دېگەن مۇشۇ دۇئانى شۇ قىلىشىمىز كېرەك. ئەگەر ئۇنى بىلمىسەك، بۇنىڭكى ئۇيغۇرچىسىنى بىلگەن بولساق، شۇ ئارقىلىق دۇئا شۇ قىلىشىمىز كېرەك. ئەمما كىچىككىنە بىر مۇسىبەت يەتسە، ئۇنىڭغا چىداپ تۇرالماي ئۆزىنى، مەن ئۆلۈپ كەتسەم بولدى، ئانداق قىلسام بولدى دەپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى ئۇ توغرىچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالانىڭكى بۇ بەرگەن بۇ مۇسىبەت نېمىسىنىڭكى ئۆزىگە بۇ چىدىيالمىغانلىق ھەم نارازىلىق بولغان بولىدۇ. بۇ توغرىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ ئۆلۈپ كەتسە ئارزۇ قىلىشقا بولمايدىكەن، ئەمما ئۆلتۈرۈشنىڭ ئۆزى قەتئىي ھارام ئەنە. چىدىيالماي. قەيس ئىبنى ئەبى ھازىمدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى قەيس، كىردۇق بىز خەبباب رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا قىلدۇق، ھالىتىكى ئۇ كىشىنى بىز يوقلايمىز. ۋە جەزمەن داغلىۋالغان ئىدى، داغلىغان ئىدى بۇ ئادەم يەتتە جاينىڭ ئۆزىنى داغلاپتىكەن. كېسەل بولۇپ، ئۇرۇشقا قاتنىشىپ، توختىماي قاننىڭ ئۆزى. مۇشۇنداق قىپتىكەن. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئادەم، جەزمەن مېنىڭكى، بىزنىڭ ئەسھابلىرىمىزكى ئۇ بىزدىن ئۆلۈپ كەتتى. نە، ئۆتۈپ كەتتى. بىزدىن بۇرۇنچە ئۆتۈپ كەتكەن، ئۆلۈپ كەتكەن نېمىلەر بار؟ ئەسھابلىرىمىز بار. مانا بۇلار جەزمەن ئۆتۈپ كەتتى ۋە ئۇلارنىڭكى ئۆزىگە دۇنيا نېمە قىلمىدى؟ مانا ھېچقانداق ئۇلارنىڭ ئەجرىنىچۇ، ما دۇنيا پۇل مالنىڭ ئۆزى كامچۇ قىلمىدى. ئۇ دۇنيا ھازىرقى دەۋرىمىزدە بىز ھازىر ئاخىرقى مانا مۇشۇنداق ناھايىتى بايىپ كەتتۇق. بايىپ كېتىپ، ئۇ چاغىمىزدا بىزنىڭكى قولىمىز شۇنداق پۇل چىقىپ كەتتى. بۇنى قاراپ مۇشۇنداق بولۇپ قالدۇق. ئەمما بىزنىڭكى ئالدىمىزدا ئۆلۈپ كەتكەن بۇ ئىشنى كۆرمىگەن ئادەمنىڭ ئۆزى بۇلار ئۇنداق دۇنيانىڭ ئۇنداق نېمىسىنى كۆرمەي، ئۇنداق ياخشىلىق نېمىسىنى، ئۇ شۇ پېتىم ئۆلۈپ كېتىپ، ئۇ دۇنياغا چىقىپ قالدى. بىزچۇ مۇشۇنداق كاملاپ كەتتۇق دەيدۇ دۇنياغا كىرىپ ھازىر. مۇشۇنداق چۈشۈپ كەتتۇق. جەزمەن بىز يەتتۇق، بىز بىر ئانداق بىر نەرسىكى ئۇنىڭغا بىر ھېچقانداق بىر ئورۇن يوق. پەقەت توپا بار يەرنى شۇ تاپتۇق. توپىنى تاپتۇق. يەنى بىز تاپقان نەرسىمىزنىڭكى ھەممىسىنىڭ ئۆزىنى پەقەت نېمىگە تاپتۇق؟ توپىنى تاپتۇق. يەنى نېمە قىلدۇق؟ دۇنيا مالنى تېپىپ، ۋاي پۇل تاپسام، پۇل تاپسام يىغىش ئارقىلىق بۇنى نېمە قىلدۇق؟ ئۆي ياسىدۇق. ئۆي ئالدۇق، ئۆي ياسىدۇق، توپىغا ئىشلەتتۇق بۇنى. مۇشتاق قىلدۇق دەيدۇ. مېنىڭ ھازىرقى بايلىقىم شۇ ئەمدى. ئۆينى قانداق قىلىدۇ پۇل تاپسا؟ ئۆي تېگىشتۈرىدۇ، ئۆينى ئوبدان يەردە ئالىدۇ، ئۆينى ياسايدۇ، ئۆيدىكى نەرسىنى قىلىدۇ ئەمدى. شۇ. مۇشتاق پۇل توپىغا ئىشلەيدىغان گەپ. ئۇنى پۇل توپا قېلىپ قالىدۇ ئاندىن كېيىن. مۇشتاق قىلىدۇ. ئەگەر جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنى تۆۋەنكى ئىشتىن توسمىغان بولسا ئىدى، شۇكى دۇئا قىلغايمىز بىز ئۆلۈمگە. مېنىڭ ئۆزىمىزگە ئۆلۈپ كەتسەم بولدى دېگەن گەپنى پەيغەمبەر توسقان مۇشۇ ئىش بولمىغان بولسا ئىدى، جەزمەن مەن بۇ ئىشقا مەن نېمە قىلدىم؟ دۇئا قىلدىم. مەن ئۆلۈپ كەتسەم بوپتىكەن دەپ مۇشۇ ئارزۇ قىلدىم. دەيدۇ. ثم أتيناه مرة أخرى. ئاندىن كېيىن دەيدۇ. بۇ ئەبى ھازىم، يەنى قەيس ئىبن ئەبى ھازىم دېگەن ئادەم شۇ خەبباب ئەرەت رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا يەنە بىر قېتىم كەلدۇق. ئۇ قارىساق ئۇ ئادەم، ۋاھالەنكى بۇ ئادەم ياساۋېتىپتۇ ئۆزى ئۈچۈن بولغان بىر تامنى. تام ياساۋېتىپتۇ، تام قوپۇرۇپ مۇشتاق قويۇپتۇ. شۇڭا دېدى ئۇ ئادەم، جەزمەن مۇسۇلمان ئەجىر بېرىدۇ، بۇ مۇسۇلمان ھەر قانداق شەيئىدىكى ئۇ ئادەم ئۇنى نېمە قىلدى؟ خەجلىدى. خەجلىگەن ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىگە ئەجىر بېرىدۇ، لېكىن بىر شەيئىدىكى ئۇ نەرسىنىڭ ئۆزىنى مەن مۇشۇ توپتىكى نەرسە ئەجىر بەرمەيدۇ. ئەجىرچۇ بېرىلمەيدۇ، دەپ مۇشتاقچۇ دېدى. دېسىمۇ بۇ ئادەم، ئەمدى نېمە قىپتۇ ئەمدى بۇ ئادەم ياساپ ئۆلمىسەك بىزگە لازىم دەپ. شۇ مۇشتاقچۇ قىپتۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ئۆلۈپ كېتىشنىڭكى، ئۆلۈپ كەتسەم بولدى دەپ ئارزۇ قىلىش دۇرۇسچۇ بولمايدىكەن. يەنە دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەبۇ ئۇبەيد، ئابدۇراھمان ئىبنى ئەۋفنىڭكى ئازادگەر بولغان، مانا، نېمە، ئەبۇ ئۇبەيد خەۋەر بەردى، شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ھۇرەيرە دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. ھەرگىز مانا كىردۈرەلمەيدۇ، ھېچقانداق بىر كىشىنى ئۇنىڭكى ئەمىلى جەننەتكە كىردۈرەلمەيدۇ. مانا بىزنىڭ ئېتىقادىمىز مۇشۇ. بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى، ھەر قانداق بىر ئادەم بولىدىكەن، شۇ ئادەمنىڭ قىلىۋاتقان ئەمەلنىڭ ئۆزى بىۋاسىتە ئاشۇ تەسىر كۆرسىتىپ، بۇ جەننەتكە ئەكىرىدۇ دېمەيمىز. بىزنىڭ ئېتىقادىمىز شۇ، مۇشۇ. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ۋەلا ئەنتە يا رەسۇلاللا، ئۇنداق بولسا سىلىمۇ شۇنداقمۇ يا رەسۇلاللا، سىزنىڭ ئەمەللىرىڭىز سىزنى جەننەتكە كىرگۈزمەمدۇ؟ دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر، ياق، مەن ئۇنداق ئەمەس. لېكىن، ئەمەس، مەن ئۇنداق ئەمەس. لېكىن شۇكى، مېنى ئاللا تائالا مېنى نېمە قىلىدۇ؟ يېپىپ قالىدۇ. يەنى نېمە قىلىدۇ؟ مەغپىرەت قىلىدۇ. ئۆزىدىن بولغان پەزىلەت ۋە رەھمىتى بىلەن مېنىچۇ يېپىپ قالىدۇ. ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماسلىقنىڭكى ئۆزىنى ئالدىنىپ، ئاللا مېنىچۇ ساقلايدۇ. شۇنىڭ بىلەن دەيدۇ پەيغەمبەر، ئۇنداق بولغاندىكىن، سىلەر ئۆزىڭىزنى قىلغان ئەمەلدىن ئۇنداق مىننەت قىلىپ، ئۆزىڭىزنى مەن مۇنداق ئىش قىلىۋاتتىم، ئەمدى ئۇتتۇر جەننەتكە كىرىپ كېتىمەن دەپ ئۇنداقچۇ قىلماڭ. ئۇنداق ئىشنى قىلماڭ. سىزنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە جەننەتكە ئەكىرىدىغان ئىشىڭىزنىڭ ئۆزى، جەننەتكە ئەكىرىدىغان نەرسە، بۇ دۇنيادا قىلىۋاتقان، ناماز ئوقۇۋاتقان، جىھاد قىلىۋاتقان، ئوقۇۋاتقان بۇ ۋاقىتتا بۇ ئەمەس. بۇچۇ ئەمەس. بۇ جەننەتكە كىرىدىغان، ئەكىرىدىغان نەرسىچۇ بۇ ئەمەس. مانا بۇ، مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئىسلام دۇنياسىدا مانا بۇ ئەھلى سۈننە بىلەن مانا باتىل، ئازغۇن پىرقىلارنىڭ ئوتتۇرىسىدا چوڭ ئىككى مەزھەپ بار. بىرسى، ھەر قانداق نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭكى ياخشى يامانلىقىنىڭ ئۆزىنى ئەقىل بىلىدۇ دەيدۇ. ئەقىلنىڭكى ئۆزى بىلەن بۇنى بىتەرەپ قىلىمىز دەيدۇ بۇ. كىم بۇلار؟ بۇلار مۇئتەزىلىلەر. زامانىمىزدىكى ھازىرقى يېڭىدىن پەيدا بولۇۋاتقان، مانا بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىگە يېڭىدىن كىرىۋاتقان قۇرئاننى نېمە، ھېلىسى ئىنكار قىلىۋاتقان ئەقلانىيەتچى بولغان ئىنكارچىلار. بۇ كاپىرلار. مانا بۇنى نېمە دەيدۇ؟ ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭ قانداق بولۇشىغا قەتئىينەزەر، بىزگە ئاللا تائالا ئەقىل بەرگەندىكىن، مانا ئەقىل ئارقىلىق بىلىمىز. ھەتتاكى ئەقىلنىڭ ئۆزى قۇرئاندىنمۇ يۇقىرى. بىر نەرسىنىڭ يامان، ئەسكى، توغرا، خاتا ئىكەنلىكىنى، ئادالەت ياكى خاتا ئىكەنلىكىنى ئەقىل ئارقىلىق بىلىمىز. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ ئەقلىمىز ھەر قانداق ۋاقىتتا بىر ئادەم ياخشى ئىش قىلىدىكەن، ناماز ئوقۇپ، ئەمەل مۇشۇنداق قىلىدىكەن، جەزمەن بۇ ئادەم شۇ ئەمىلىنىڭ ئۆزى جەننەتكە ئەكىرىدۇ. بۇ ئەقىل توغرا. ئەقلى نېمە بۇ؟ گەپ. ئەقىل مۇۋاپىق. بۇنى مۇشۇنداق دەپ ئېتىقاد قىلىدۇ. بىز نېمە دەيمىز؟ ئۇنداق دەپ ئېتىقاد قىلمايمىز. بىز توغرا، بىزنىڭكى جەننەتكە كىرىشىمىزگە، مانا ئىمان ئېيتقاندىن كېيىن بۇ ئىماننى ئىپادىلەش ئۈچۈن، بىلدۈرۈش ئۈچۈن، خەققە كۆرسىتىش ئۈچۈن بۇنى ئەمەل قىلىمىز. بۇ ئەمەلنىڭ ئۆزى بىزنىڭكى جەننەتكە كىرىشىمىزگە سەۋەبچى. لېكىن سەۋەب بولسىمۇ، لېكىن جەزمەن ئاللاغا ئەكىرىش، ئەكىرمەسنىڭ ئۆزى ئاللاغا نېمە؟ مۇپەۋۋەز. ئاللانىڭ ئىشى. ئاللا ئۈچۈن نېمە قىلىدۇ ئۇنى؟ ئۆزىنىڭكى رەھمىتى بىلەن. چۈنكى ئاللانىڭ رەھمىتى غەزەپتىن مانا سەبقەت قىلدى دېگەن بولغاندىكىن، شۇ ئاللانىڭكى رەھمىتى بىلەن كىرىمىز. بىزنىڭكى ئويلاپ باقساق، بىز 60، 70، 80 يىل قىلغان بىر ئەمىلىمىزنىڭ ئۆزى ئۆمۈر بويى، بۇ يا زامان يوق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىگە ئاشۇنداق بىر ئادەمنىڭ ئەقلى يەتمىگۈدەك مۇكاپاتنى بېرىشنى قوبۇل قىلامدۇ؟ قىلمايدۇ. شۇڭا بۇ يەتمەيدۇ بۇ. يەتمىگەندىن كېيىن يەنە دېمەك، بىزنىڭكى بۇ قىلغان ئىشىمىز، قىلغان جىھادىمىز، قىلغان ھىجرىتىمىز، نامىزىمىز، زاكىتىمىز، شۇنىڭدەك ئوقۇشىمىز، ئوقۇتۇشىمىز. دېگەندەك بۇنىڭدا تەمەننا قىلىپ، ئەمدى مەن ئۇنى رەسمىي ما دۇنيامىزدا مەن جەننەتكە كاپالەت ئالدىم مەن، گارانتىيىگە ئالدىم دەيدىغان بۇنداق بىر گەپنى قىلماسلىقىمىز كېرەك. مىننەت قىلىپ. چۈنكى بۇ ئەمەل بىزنى ھەرگىز جەننەتكە ئەكىرەلمەيدۇ. نېمە كىرىدۇ؟ ئاللانىڭ رەھمىتى بىلەن كىرىمىز. ما ئازغۇنلارچۇ نېمە دەيدۇ؟ جەزمەن ئۇ ئادەم كىرىدۇ، مۇشۇ ئەمەل كىرگۈزىدۇ دەيدۇ ئەمدى. ئەقىلگە تايىنىپ. ئاندىن كېيىن مۇشۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر ئامىتى كۆپ، نېمە قالدى دېمەي، پەسەت دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر ھەر قانداق ئىشنىڭ تۈز بولۇڭلار. قانداق بولۇڭلار؟ ئادىل، ئەدىل بولۇڭلار. مانا سىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن ھەر قانداق ئىشنى توغرىسى قىلىڭلار. ۋە قارىبۇ. شۇنىڭدەك ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، رەسمىي جەننەتكە كىرىدىغان ئەمەلنى مانا قىلىپ ئاشۇنىڭغا كىرىشكە يېقىنلىشىدىغان ئەمەللەرنى قىلىڭلار. تېخىمۇ مۇساپىنى مۇشۇنداقچۇ قىلىڭلار. مۇشۇنداقچۇ قىلىڭلار. ۋە ھەرگىز ئارزۇ قىلىپ قالمىسۇن سىلىنىڭ بىرىڭلار ئۆيلىنىشنى. ھەرگىز ئارزۇ قىلىپ قالمىسۇن. يا ئەگەر چىرايلىق قىلغان بولسا ئۇ ئادەم، يەنى چىرايلىق ئىش قىلغان بولسا، ئۇ چاغدا قانداق قىپتۇ؟ ئىن كانە مۇھسىنەن. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىمما دېگەن، ئەگەر بولسا ئۇ ئادەم چىرايلىق ئىش قىلغان بولسا، يەنى قانداق قۇرئان ھەدىسكە مانا ئەمەل قىلغان، رەسمىي تەقۋا مۇتتەقى ئادەم بولغان بولسا، مانا ئىمىدكى بۇ ئادەم ھايات قېلىپ، مانا زىيادە قىلىشى مۇمكىن، بۇ ئادەم ياخشىنى، تېخىمۇ ياخشىنى زىيادە قىلىشى مۇمكىن. ئەگەر ئۇ ئادەم يامانلىق ئىش قىلغان بولسا، مەسىلەن، خاتا ئىش قىپتۇ، ھارام قويۇپ، مۇشۇنداق ئىشنى قىلىپ قويۇپتۇ. ئىمىتكى بۇ ئادەم ئۆزى قانداق بولغان ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزى مانا تەنقىدلەشنى تەلەپ قىلغان، تەلەپ قىلغان بولۇشى مۇمكىن. يەنى تۆبە قىلىشنىچۇ، مۇشۇنداق تەلەپ قىلىنىپ، مۇشۇنداق قىلىپ قالغان بولۇشى مۇمكىن. ئۇندىن كېيىن خاتا ئىش قىلغان بولسا، ئۇندىن تۆبە قىلىدۇ. تۆبە قىلىشقا پۇرسەت چىقىدۇ. پۇرسەت چىققاندىن كېيىن ئۇنى ئاپئاق قىلىپ ئۇ دۇنياغا چۈشۈپ بارىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر ھەرگىز مەن ئۆلۈپ كەتسەم بولدى، ھازىر مۇشۇ ئىشقا مۇنداق دەپ ئۇنداقچۇ قىلماڭلار. بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇس بولمايدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى ئەبباد ئىبن ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، ئاڭلىدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا نېمە قىلغۇچى، يۆلەنگۈچى ئىدى. ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممەغفىرلى ۋەرھەمنى ۋەئەلھىقنى بىررەفىق دەپتۇ. ئى ئاللا، ماڭا، مېنى، مەن ئۈچۈن مەغپىرەت قىلسا، ماڭا رەھىم قىلسا ۋە مېنى رەپىقىل ئەلاغا قوشسىلا دەپتۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭ ئۈچۈن ئارزۇ قىپتۇ. يەنى دېمەك، ئارزۇ قىلمايدىغان تەرىپى بار، ھەم ئارزۇ قىلىدىغان تەرىپىمۇ باركەن. يەنى بىر ئادەمنىڭكى تېخى ياشقا تۇرۇپ، كېلىۋېتىپ، مۇشۇنداق ئىشنى قىلىۋېتىپ، ئۇ چاغدا مەن ئۆلۈپ كەتسەم بولدى دېسە بولمايدىغان گەپ. ئەمما بۇ ھاياتنىڭ ئاخىرىدا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكىدەك ئۇنى ئۇقۇپ نېمە قىلغان بولسا، ئەمدى بىر ئۆلۈپ كەتسەم بولىدىكەن دېگەن گەپنى ئۇققاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، ئۆلۈپ كەتسەم بوپتىكەن، ئاتا-ئانام قېشىغا كىرىپ، ياخشى ئادەملەر بىلەن ياشاپ، مۇشۇنداق قىلسامچۇ بولىدىكەن دېسە، ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇمۇچۇ دۇرۇس بولىدۇ. دېمەكچى، شۇڭا گەپنى كەلتۈرۈش سەۋەبچى شۇ. بۇ مېنى يوقلاپ كەلگەن ئادەمنىڭكى كېسەلنى، يوقلاپ كەلگەن ئادەمنىڭكى دۇئا قىلىشنىڭكى بابىدۇر، كېسەل ئۈچۈن. يوقلاپ كەلگەن ئادەم كېسەلگە نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا دۇئا قىلىش كېرەك. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب. ۋە دېدى ئائىشە بىنتى سەئد ئۆزىنىڭكى ئاتىسىدىن رىۋايەت قىلىپ، ئاللاھۇممەشفى سەئدەن دېدى. ئى ئاللا، سەئدكە شىپا بەرسىلە دېدى. بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ ئۆزىنى مانا يوقلاپ كېلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ دۇئانى قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن دۇئا قىلىپ قويۇشىمىز شۇ كېرەككەن، بۇ سۈننەتكەن دەيدۇ ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بېرىتتى، قاچانكى كەلسە بىر كېسەلنى قىلىشقان ياكى كېسەل كەلتۈرۈلسە. دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيتتى؟ ئەزھىبىل بەئسە رەببەن ناس، ئىشفى ۋە ئەنتە شافى، لا شىفا ئىللا شىفاۇك، شىفائەن لا يۇغادىر سەقمەن دېگەن مۇشۇ دۇئانى شۇ دەپ قويتتى. دەيدۇ. كەتكۈزىسەن قاتتىقچىلىقنى، ھەي ئىنسانلارنىڭ رەببى بولغان زات، مانا بۇ ئادەمنىڭ ئۈستىگە چۈشكەن قاتتىقچىلىقنى كەتكۈزۈۋەتتى. سەن بولساڭ نېمە قىلغىن؟ يەنى ئۇنى نېمە قىلغىن؟ كەتكۈزۈۋەتكىن، ئۇنىڭغا نېمە بار؟ شىپا بەر. پەقەت سەن نېمە؟ شىپا بەرگۈچى پەقەت سەن. مانا سەندىنكى شىپادىن باشقا ھېچقانداق شىپا بېرىدىغان، ساقايدىغان نەرسە يوق. مەسىلەن، دارى يەرمى دوختۇر، ئۇ نېمە سەۋەب؟ ئۇنچە يوق. سېنىڭكى شىپايىڭ ھېچقانداق بىر كېسەل، ئەگەر شىپا بېرىپ قالساڭ، سېنىڭكى شىپايىڭ ھېچقانداق بىر كېسەلنى تەرك ئەتمەيدۇ. ھەممىنى شۇ ساقايتىۋاتىدۇ. دېگەن مۇشۇ مەزمۇندىكى دۇئانى شۇ قىلىدىكەن. ئۇنداق بولغاندىكىن، بىز ئەمدى بىر كېسەلنى يوقلىماقچى بولساق، مانا ئىمكان بولسا مۇشۇ ئەرەبچىنى بىلسەك، مۇشۇ بويىچە دۇئا قىلىشىمىز كېرەك. ئەگەر بۇنى بىلمىسەك، بۇنىڭكى مەزمۇنى ئۇيغۇرچىلاپ بولسىمۇ، مۇشۇ كېسەلنى يوقلاپ كەلگەن ۋاقتىمىزدا مۇشۇ دۇئانى قىلىشىمىز نېمە بۇ؟ بىر سۈننەت. نېمە بۇ؟ بىر سۈننەت. بابۇ ۋۇدۇئۇل ئائىدى لىل مەرىزى. بۇ كېسەل يوقلاپ كەلگەن ئادەمنىڭكى تەھارەت ئېلىشنىڭ ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر، كېسەل ئۈچۈن. يەنى بىر ئادەم كېسەل يوقلاپ كېتىپتۇ. كېسەل يوقلاپ كەلگەن ۋاقتىدا تەھارەت بىلەن بېرىش كېرەكمۇ يا تەھارەتسىز بېرىش كېرەكمۇ؟ قانداق بېرىش كېرەك؟ چۈنكى مانا ئايەتتە دېگىنىمىزدەك، كېسەل يوقلاشنىڭ ئۆزى بىر ئىبادەت. ئىبادەتنىڭ ئۆزى بىر ھۆكۈمچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇمۇ ئىبادەت بولغان تەھارەت ئېلىش كېرەكمۇ؟ قانداق قىلىش كېرەك؟ مۇشۇ ئۈستىگە بار. دېدى مۇھەممەد مۇنكەدىر، ئاڭلىدىم مەن جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن دېدى. كىردى مېنىڭ ئۈستۈمگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھالبۇكى مەن كېسەل ئىدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالدى. شۇنىڭ بىلەن تەرەت ئالغاندىن كېيىن ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېشىپ قالغان سۈيىنى شۇ ماڭا قۇيدى. ياكى دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، سۇببۇ ئەلەيھە دەپتۇ. بۇ جابىرغا مانا سۇنى قۇيۇڭلار تۆپىگە دەپ، بەك قىزىق كېسەل بولۇپ قېپتىكەن. شۇنىڭ بىلەن مەن شۇ چاغ ھوشۇمغا كەلدىم دەيدۇ. ئەقەلتۇ. يەنى ئەقىل ئالغۇدەك ھوشۇمغا كەلدىم دەيدۇ. شۇڭا دېدىم مەن، يا رەسۇلاللا، ۋارىس بولالمايدۇ ماڭا پەقەت كالالە. يەنى ئاتىسى بۇ، نېمە بولمىغان، باشقا بىر تۇغقانلار باركەن، كالالە دەيدۇ بۇنى. مانا مۇشۇ كالالە دېگەن تۇغقانلار مانا پەقەت مۇشۇ ۋارىس بولىدۇ. قانداق قىلىمەن مىراسنى؟ يەنى مېنىڭكى پۇشتۇمدىن چۈشكەن، ماڭا رەسمىي نېمە بولغان يېقىن بىر تۇغقان يوق. ئۇنداق بولغاندىكىن باشقا يىراقراقتا يەنە بىر تۇغقان بار. نېمە ئاتام، ئاپامدىن بىر سۈيدىن كەلگەن تۇغقان يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ بالىنى مەن قانداق قىلىمەن، مۇشۇ قالامدۇ، قانداق بولىدۇ دېسەم، شۇنىڭ بىلەن چۈشكەن ئىدى پەرائىز. يەنى مىراسنىڭكى ئۆزىنى قانداق مانا بايان قىلىشنىڭكى مانا ھۆكۈمىگە ئائىت بولغان پەرائىز دەيدۇ. مەن مۇشۇ ئايەتنى نېمە قىلغانتى شۇ ۋاقىتتا چۈشكەن ئىدى. دەيدۇ. ئۇ ئايەت چۈشۈپ نېمە دېدى ئاندىن؟ سېنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلىدىغان سېنىڭ ئۇ مىراس ئانىڭ مانتىڭ ھەققىڭ يوق. ئۇ كىم قىلىدۇ ئۇنى؟ ئاللا، مەن قىلىمەن. ئۇ قاۋۇ، مانا ئوغۇل بالا بولسا ئىككى، قىز بالا بولسا بىر، ئايال كىشى بولغان تۆتتىن بىر، ئەگەر ئىككى ئايال بولغان سەككىزدىن بىر. مۇشتاقچۇ بېرىسىز. دەپ ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى بەركەتتى. يەنە دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا يوقلىغان ۋاقتى ئۆزىدە تەرەت ئالماي كېپتۇ. تەرەت ئالماي كىرىپ، جابىر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆيگە كىرىپ تەرەت ئېپتۇ. يەنى ئاشتاق قىلسا نېمە بولىدىكەن؟ تەرەتسىز يوقلىسا ئولتۇرۇشچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. بىر كىشىنىڭكى بابىدۇركى، دۇئا قىلدى ئۇ كىشى ۋابا ۋە بەزگەك كېسىلىنىڭ ئۆزى بۇ جاينىڭ، ياشاۋاتقان جاينىڭ كۆتۈرۈلۈپ كېتىشىگە دۇئا قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب؟ يەنى ۋابا دېگەن نېمە؟ يۇقۇملۇق كېسەل. يۇقۇملۇق كېسەلدىن ئىبارەت بولغان مۇشۇنداق كېسەلنىڭ ئۆزى ئاللا تائالا بىزگە بەرمىسە، بۇ شەرت كۆتۈرۈپ باشقا ئەكىۋاتسىلا، يۆتكىۋاتسىلا دەپتۇ. ياكى بەزگەك كېسەل ئۇمۇ يۇقۇملۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ كېسەلنىڭ ئۆزىنى مانا باشقا يەرگە ئاپىرىپ مۇشۇنداق قىلىۋاتسىلا دەپ ئاشۇنداق نېمە قىپتۇ؟ دۇئا قىپتۇ. مانا مۇشۇنداق دۇئا قىلسا بۇ دۇئانىڭ ئۆزى دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە نېمە باب؟ ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئائىشەم دېدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتىدا مانا ئەبۇ بەكرى ۋە بىلال رەزىياللاھۇ تائالا ۋوق قىلىندى. يەنى قىزىتىلدى. يەنى بەزگەك كېسەل بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن دېدى ئائىشە. شۇنىڭ بىلەن كىردىم مەن بۇ ئىككىسىنىڭ قېشىغا شۇ كىردىم. يەنى يوقلاپ شۇ كىردىم. دېدىم مەن، ھەي ئاتىچۇغۇم، يەنى ئاتا، قانداق تېپىۋاتىدۇ ئۆزلىرىنى؟ دېسەم، ۋاي بىلال، سەن ئۆزۈڭنى قانداق تېپىۋاتىسەن دەپ، بىلالمۇ يوقلاپ دەپتۇ. دېگەندىن كېيىن، دەپ مۇشۇنداق دېگەندە ئاتىسى، ۋاي ئوبدان بولدى، بىلال مۇشۇنداق دەيدۇ ئەمدى. ھە، بۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتتى بۇ ھەدىس. شۇنىڭ بىلەن دېدى ئائىشە. ۋە بىرتى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاچانكى ئەبۇ بەكرى بەزگەك كېسەل تۇتسا دەيتتى. تۆۋەنكى شېئىرنى ئوقۇيتتى. نېمە دەپ؟ ھەر قانداق بىر كىشىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئەھلىدە تاڭ ئاتتۇرۇپ، مۇشۇنداق ياشاپ، مۇشۇنداق قىلىدۇ. لېكىن ئەمدى مەن ئۆلۈپ قالدىم دېگەن كېسەل دېگەن گەپتە ئەمدى. لېكىن ئۆلۈپ يېقىندۇر ئۇ ئادەمنىڭكى نېمىسىگە، ئۇ ئادەمنىڭ ئىككى كەشىنىڭكى، شىراك، ئىككى كەشىنىڭكى ئىككى شىراك بولغان، يەنى تىل، كەشنىڭ ئىككى تەرىپىنىڭ ئوتتۇرىسىدىكى كەشنىڭ ئاياغنىڭ تىلى دەيمىزغۇ. شۇنىڭكى، شۇنىڭدىنمۇ يېقىن ئاشۇ ئۆلۈم ھازىر مۇشۇنداق تۇرۇپ، ئاشۇ ئائىلىسىنىڭ ئۆزىدە ياشاۋاتسىمۇ، ئۆلۈم مۇشۇنداق ھالەتتە تۇرىدۇ، ھازىر ئۆلەي دەپ قالدىم دەپتۇ. مۇشۇ شېئىرنى ئوقۇيدىكەن. ئەمدى بىلال بىرتى قاچانكى شۇ بىلالدىن شۇ كېسەلنى ئۆزىدىن يۇلۇلسا، يەنى ساقىيىپ مۇشۇنداق قىلسا، مېنى كۆتۈرتتى ئۇ بىلال ئۆزىنىڭكى نېمىسىنى ئەقىرىتىن، ئۆزىنىڭكى ئەقىر، يەنى شېئىرىسىنى، يەنى ئاۋازىنى كۆتۈرۈپ دەيتتى. نېمە دەيتتى؟ ئەلا لەيتە شېئرى ھەل ئەبىتەننە لەيلەتەن. ئايا، دىققەت قىلىڭلار، كاشكى مېنىڭ شېئىرىم، يەنى مېنىڭكى سېزىمىم، ئىلمىم بولغان بولسا، ئايا مەن بۇ كېچىنىڭ ئۆزى كېچىچە ياتامەنمۇ؟ كېچىچە، كېچە ئۆلۈپ كېتىمەن دېگەن گەپكەن. ئەبىتەننە لەيلەتەن. مۇشۇ كېچە مەن كېچىكىپ ئۆتكۈزەمەنمۇكى؟ بىر ۋادىدا مۇشۇنداق قىلامەنمۇ؟ ۋاھالەنكى مېنىڭ ئەتراپىمدا ئىزخىر ۋە جېلىل نامىدەك بىر نېمە بار؟ دەرەخ بار. مەن مۇشۇ يەردە كېچىچە مۇشۇنداق ھايات ئۆلمەي مۇشۇنداق ياشاپ شۇ دەرەخنىڭ ئارىسىدا مۇشۇنداق قىلامەنمۇ؟ ئايا مەن ئىرادە قىلىمەنمۇ؟ مەن بىر كۈننىكى مانا مىجەننە دېگەن جاينىڭكى بازارنىڭكى سۈيىنى مەن ئىرادە قىلىدىغان مۇشۇنداق بىر ھالەتكە كېلەرمەنمۇ ئەمدى؟ بەك ئاغرىپ كەتكەندىكىن. ئايا ئاشكارا بولارمۇ ماڭا؟ ئاندىن كېيىن شۇ مەدىنە، مەككىنىڭكى شام ۋە تەفىل دەيدىغان ئىككى تېغى ماڭا ئاشكارا بولارمۇ؟ مەن كۆرەرمەنمۇ بۇنىڭدىن كېيىن؟ مۇشۇ ئۆلۈپ كەتكەن ئوخشىمايمەنمۇ؟ دەپ مۇشۇ شېئىرنى ئوقۇيتتى دەيدۇ. دېدى، شۇ ھېلىقى ئۇرۋىنىڭكى ئاتىسى ھىشام، يەنى ئۇرۋە. دېدى ئائىشە، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى شۇ خەۋەر بەردىم. ئەبۇ بەكرى مۇشۇنداق دەۋاتىدۇ، بىلال مۇشۇنداق دەۋاتىدۇ، ناھايىتى بەك كېسەل بولۇپ كېتىپتۇ بۇ ئىككىسى، بەزگەك كېسەل. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، بىزگە مەدىنەمنى ياخشى كۆرسەتسىلە. بىزنى مەككىنى ياخشى كۆرسەتكەندەك، مەدىنەنىمۇ ئاشتاقچۇ ياخشى كۆرسەتسىلە. ياكى ئۇنىڭدىنمۇ قاتتىق ياخشى كۆرسەتسىلە. بۇ مەدىنەنى ئۆزى ساغلام قىلسىلا، كېسەل ماكانى ئۈچۈن دېمىلىپ قويمىسىلا. ۋە بىزگە شۇ مەدىنەمنىكى جېڭى، شېڭى كەمچەللەيدىغان نەرسىكى، يەنى ئۇنىڭ كەمچەللەيدىغان، جىڭلايدىغان جېڭىدىكى، يەنى ئۇنىڭ ئىچىگە ئالىدىغان مېۋە-چېۋە، زىرائەت نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە، ئۆسۈم نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە نېمە قىلسا، بۇنىڭدىن بەرىكەتلىمەسلەر. مانا بۇ يەرگە ناھايىتى بەرىكەتلىك مۇشۇنداق مېۋە-چېۋىلەر، زىرائەتلەر مۇشۇنداقچۇ بولسۇن. ۋە يۆتكىۋەتسە شۇ مەدىنەمدىكى بەزگەك كېسىلىنى مەدىنەمدىن يۆتكىۋېتىپ، ئۇنىچۇ جۇھبە دېگەن جايغىچۇ قىلسىلا. ئاشۇ يۆتكىۋەتسىلا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغانتى. يەنى دېمەك، مۇشۇنداق بىر كېسەل بولغان بولسا، ئۇ كېسەلنىڭ ئۆزى ئوبدان ياخشى ئادەم، ئاشۇنداق دۇئا قىلىپ ياكى جامائەت مۇشۇ كېسەلنىڭ ئۆزى، يا ئاللا، بىزنىڭ رايونىمىزنى يۆتكەپ باشقا ئاپىرىۋاتسا كاپىرنىڭ يۇرتىغا دەپ ئاشۇنداق دېسە نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى مانا، كىتابۇل مەرزا دېگەن كىتابنىڭ ئۆزىنى ئاللانىڭكى رەھمىتى بىلەن تۈگەتتۇق. بۇ كىتابنىڭ ئۆزى 48 دانە ھەدىس بولۇپ، بۇنىڭدا يەتتە دانە ھەدىس مۇئەللەق. قالغان ھەممىسى نېمە ئۇ؟ مەۋسۇل ھەدىسكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.